أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچى قېرىنداشلار. سوئال ۋە جاۋاب ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. بۈگۈنكى پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى مۇئاۋىن رەئىسى ئۇستاز مەھمۇتجان داموللام. داموللام، پروگراممىمىزغا خوش كەلدىڭ. ئاللا رازى بولسۇن. خوش بولدۇق. مەن پروگرامما رىياسەتچىسى ئابدۇلئەھەد ئۇجات. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇ ئىجارە مەسىلىلىرى ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. بۇ پروگراممىنىڭكى بۇ تېمىدا توختىلىشىنىڭكى ئاساسلىق سەۋەبلىرى مۇشۇ يېقىنقى بىر يىلنىڭ مابەينىدە تۈركىيەدە مۇشۇ ئۆي ئىجارە مەسىلىلىرىدە بىراز ئېگىز-پەسلىك بولۇپ، ناھايىتى ھەسسىلەپ ئۆسۈپ كەتكەنلىكى ئۈچۈن، بۇ مەسىلىلەردە بىز نۇرغۇن كىشىلەرنىڭكى ئۆلىمالار بىرلىكىگە مۇشۇ ھەقتىكى يۈز بەرگەن مەسىلىلەرنى، يەنى تالاش-تارتىشلارنى، جېدەللەرنى ئايرىشقا سەۋەب بولۇپ قالدۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ جېدەللەر تېخىمۇ ھازىرغىچە يەنە داۋام قىلىۋاتىدۇ. بۇ ھەقتە بىزنىڭ خەلقىمىزنىڭكى بىر مەلۇماتى بولسۇن ئۈچۈن، بۇ بۈگۈنكى پروگراممىمىزنى مۇشۇ ھەقتە توختالماقچى بولۇپ ئالدىڭلاردا ئولتۇرۇۋاتىمىز. ھەممىڭلارنىڭكى قېتى قېنىپ كۆرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. ھۆرمەتلىك داموللام، پروگراممىمىزنى بىرىنچى سوئال بىلەن باشلىساق، بۇ ئىسلامدا، يەنى شەرىئەتتە بۇ ئىجارىنى بىزگە چۈشەندۈرۈشتە قانداق چۈشەندۈرگەن؟ بۇنى بىر قىسقىچە، ئىجارە دېگەن نېمە؟ يەنى قانداق شەكىلدە بۇ ئىجارىلەر ئەمەلگە ئاشىدۇ؟ شۇ ھەقتە قىسقىچە بىر چۈشەنچە بېرىپ ئۆتسىلە. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله ثم أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، ئىسلام دىنى پۈتۈن ئىنسانلارنىڭكى ھاياتتىكى ئېھتىياجىنى قامداش ئۈچۈن، ئىنسانلار ھەر خىل قىيىنچىلىقلارغا دۇچ كەلسە، بۇ قىيىنچىلىقلىرىدىن ئىنسانلارنى قۇتقۇزۇش ئۈچۈن كەلگەن بىر دىن. يەنى ئىنسانلارنىڭ بەخت-سائادىتى، خاتىرجەملىكى ئۈچۈن پۈتۈن ئىنسانلارغا رەھمەت قىلىنىپ ئەۋەتىلگەن، كەلگەن بىر دىن. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ دىندا ئېلىپ سېتىش، ئېلىشقا قۇدرىتى يەتمىگەن ۋاقىتتا ئىجارە ئېلىش ئارقىلىق مەنپەئەتلىنىش، بۇ دىنىمىزدا بار بىر مەسىلە. يەنى پۇلى بار ئادەم ئۆي ئالالايدۇ، ماشىنا ئالالايدۇ ياكى خىزمەتچى ئالالايدۇ، دۇكانلىرىغا ئىشچىلارنى ئالالايدۇ. نۇرغۇن ئىقتىسادىي تەرەپتىن پۇلنىڭ يوقلۇقىدىن ئۆينى ئىجارە ئېلىپ ئولتۇرۇشقا ئېھتىياجلىق ئادەم بولىدۇ. ياكى بۇرۇنقى زامانلاردا ئۇلاغنى ئىجارە ئالىدىغان ئىشلىۋاتى، بۈگۈنكى كۈندە ماشىنىسى يوق ئادەم ماشىنىنى ئىجارىگە ئالىدۇ. ياكى زاۋۇت، كارخانىلىرىدا، ئىش ئورۇنلىرىدا باشقىلارنى ئىشلىتىپ ئىجارە ئالىدۇ. يەنى كەمبەغەل ئىشقا ئېھتىياجلىق، بايچۇ دېسە، ئىش قىلىپ بېرىدىغان ئادەمگە ئېھتىياجلىق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىجارە ئېلىش ئىشى دىنىمىزدا ئالاھىدە كۆرسىتىلگەن، بۇنىڭكى شەرتلىرى ياكى قانداق بولسا ساغلام ئىجارە بولىدۇ، نېمىلەرگە دىققەت قىلىنىش كېرەك، بۇلار بايان قىلىنغان. قۇرئانى كەرىمدە مەيلى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ۋەقەلىكىدە بولسۇن، مەيلى مۇسا ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكىدە، مەسىلەن، ئىككى يەردە ئىجارە توغرۇلۇق ئايەت كەلگەن. بىرسى خىزىر ئەلەيھىسسالام بىلەن ماڭغان ۋاقىتتا ھېلىقى بىر ئۆرۈلۈپ كەتكەن تامنى خىزىر ئەلەيھىسسالام ئوڭلاپ قويغان. ئوڭلاپ قويسا، مۇسا ئەلەيھىسسالامچۇ دېسە، ۋاي، سەن مۇشۇ قىلىپ بەرگەن ئىشقا پۇل ئالساڭ بولىدۇ ئەمەسمۇ؟ نېمىشقا بۇنىڭغا پۇل ئالمايسەن؟ يەنى ئىجارە ئالساڭ بولىدۇ قىلىپ بەرگەن ئىشقا دەپ مۇسا ئەلەيھىسسالام بۇنى ئالاھىدە سۈرە كەھپىدە بۇ ۋەقەلىك بايان قىلىنىدۇ. يەنە بىر ۋەقەلىكتە مۇسا ئەلەيھىسسالام ھېلىقى ئىككى قىز بالىنىڭكى قويىنى سۇغۇرۇپ بەرگەن ۋاقىتتا، ئۇنىڭغا ھېچ نەرسە ئالماي سۇغۇرۇپ بەرگەن. ئۇ قىزلارچۇ دېسە، ئۆيگە بېرىپ، إن من استأجرت القوي الأمين. يەنى سەن ئىشلىتەي دېسەڭ، مۇشۇنداق بىر ياش بالىنى كۆردۇق، ئۇ ھەم كۈچلۈك، ھەم ناھايىتى ئىشەنچلىك بالا ئىكەن. شۇ بالىنى ئىجارىگە ئېلىپ، يەنى خىزمەتچىلىككە ئېلىپ، شۇ بالىنى ئىشلەتكەن بولساڭ دەپ دادىسىغىچۇ بۇ مەسلىھەتنى بەرگەن. دېمەك، بۇنىڭدىن تا بۇرۇنقى پەيغەمبەرلەردىن تارتىپ، بىزنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگۈچىلىك ۋە رەسۇلۇللاھدىن كېيىن بۈگۈنكى كۈنگە كەلگۈچىلىك مۇسۇلمانلار ئىچىدىچۇ دېسە، مەلۇم نەرسىنى ئىجارە ئالىدىغان ياكى ئىشچىنى ئىجارە ئالىدىغان بۇ ئىش پۈتۈن ئىنسانلار، مۇسۇلمانلار بۇنى قوبۇل قىلغان، ھېچ كىشىمۇ بۇنىڭكى دۇرۇسلۇقىدا شەكلەنمەيدىغان بىر مەسىلىگە ئايلانغان بىر مەسىلە ئەمدى بۇ ئىجارە مەسىلىسى. يەنى شەرىئەت يولغا قويغان ھە، شەرىئەت يولغا قويغان، قۇرئان سۈننەتتە كەلگەن، پۈتۈن ئەھلى ئىلىملەر بۇنىڭكى توغرا ئىكەنلىكىگە بىرلىككە كەلگەن. ھېچ كىشىمۇ بۇ توغرا ئەمەس، ئىجارە، مەسىلەن، ئۆينى ئىجارە بېرىش توغرا ئەمەس، ياكى ماشىنىنى ئىجارە بېرىش توغرا ئەمەس، ياكى بىر ئادەمنىڭ بىر يەردە ئىشلەپ بېرىشى توغرا ئەمەس دەيدىغان ھېچقانداقچۇ تالاش-تارتىش يوق. ھەممە ئادەم بىرلىككە كەلگەن بىر مەسىلە. پەقەت بۇ يەردە رىئايە قىلىنىشقا تېگىشلىك نۇقتىلار، مەسىلەن، خوش. نېمە دېسە، بىرىنچىسى، بىر شەخس ھارام ئىشقا ئىشلەپ بېرىشكە بولمايدۇ ئەمدى. مەسىلەن، مەيلى ھاراق ياسايدىغان زاۋۇت دەيمىز، يا ساتىدىغان زاۋۇت دەيمىز، يا توڭگۇزنى تەربىيەلەيدىغان قوتان دەيمىز، مەسىلەن. شۇنىڭدەك تانسىخانىلار، مەسىلەن، مۇشۇنداق مۇنكەراتلار بولىدىغان جەلەردە ئىشلەش دۇرۇس ئەمەس بىر شەخسكە نىسبەتەن. ۋە يەنە بىر مال ئىگىسى، مەسىلەن، ئۆزىنىڭكى مەيلى دۇكىنىنى ياكى ئۆيىنى ئاشۇنداق ھارام ئىشلارنى، قىمارخانا، مەسىلەن، ياكى ھاراقخانا، ياكى دىسكوخانا دېگەندەك مۇشۇنداق قالايمىقان ھارام ئىشلارنى قىلىدىغان يەرلەرگىچۇ ئىجارە بېرىش دۇرۇس ئەمەس ئەمدى. يەنى مۇشۇ ھارامدىن يىراق بولغان ئاساستا، مەيلى بىر شەخس ئۆزى ئىشلەشتە بولسۇن ياكى ئۆزىنىڭ مىلكىنى باشقىلارغا ئىجارە بېرىشتە بولسۇن، ھارامدىن يىراق ھالەتتە پايدىلىنىشقا كىمگە بەرسە بولاۋېرىدۇ ئەمدى. بۇنىڭدا ھېچقانداق چەكلىمە يوق. شۇنىڭ ئۈچۈن شەرىئەتتە ئىجارە دېگەنلىك نېمە دېسە، ئىجارە دېگەن بىر ئادەمنىڭ مۈلكىدىن پايدىلىنىش ۋە بۇ پايدىلىنىشنىڭ بەدىلىگىچۇ پۇل بېرىش ئەمدى. مەيلى نەق پۇل بېرىش مۇمكىن ياكى بىر ئىش قىلىپ بېرىش مۇمكىن. مەسىلەن، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ۋەقەلىكىدە مۇسا ئەلەيھىسسالامغا ئۇ قىزىلنىڭ دادىسىچۇ دېسە، 8 يىل مېنىڭ قويامنى بېقىپ بەر، شۇ قويامنى بېقىپ بەرگەن بەدىلىگە مەن ئۇنىڭ ئورنىغا ساڭا قىزىمنىڭ بېشىنىچۇ بېرىمەن دېگەن. ئەمەلىيەتتە مۇسا ئەلەيھىسسالامچۇ 8 يىلنى 10 يىل قىلىپچۇ تولۇقلاپ قوي بېقىپ بەرگەن ئادەمنىڭكى قىزىنىچۇ ئالغان ئەمدى. دېمەك، قىزىنىڭ تويلۇقىنىڭ ئورنىدا ئۆزىچۇ ئىشلەپ بەردى ئەمدى 8 يىل، 10 يىل. 10 يىل ئىشلەپ بەردى. بۇنىڭدىن ئەمدى پۇل بېرىپ ئىجارە ئېلىش مۇمكىن ياكى ئىش قىلىپ بېرىپ، شۇنىڭ بەدىلىگىچۇ قارشى تەرەپنىڭكى مۈلكىدىن پايدىلىنىش مۇمكىن ئەمدى. بۇنىڭ ھېچقايسىدا ھېلىقى شەرىئەتتە چەكلىمە يوق بىر مەسىلە. رەھمەت، داموللام. ئۇنداقتا بۇ ئىسلام يولغا قويغان ئىجارە قانچە تۈرگە بۆلۈنىدۇ؟ بۇ شۇنى بىر ئىسلام ھېلىقى يولغا قويغان ئىجارە تۈرلىرى ئاساسلىق ئىككى خىل. بىرسى ئۆزى، بىر ئىنساننىڭ ئۆزىنىڭ مۈلكىنى باشقىلارغا ئىجارە بېرىشى. ئۆينى ئىجارە بېرىشى، ماشىنىنى ئىجارە بېرىشى يا يېرىنى ئىجارە بېرىشى. يەنى ئۆزىنىڭكى باشقىلار پايدىلىنالايدىغان، پايدىلىنىشقا يارايدىغان قانداق مۈلكى بولسا، بۇنى ئىجارە بەرسە شۇ، بۇ دۇرۇس. خوش. بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى، بىر شەخسنىڭ باشقىلارغا بىر ئىشچى بولاپ ئىشلەپ بېرىشى. ئاشۇ يۇقىرىدا دېيىلگەندەك، ھارام ئىشنىلا قىلمىسا، مەيلى بۈگۈنكى كۈندە، مەسىلەن، بۈگۈننىڭ شارائىتىدا شىركەتتە ئىشلەيدۇ، شۇمۇ بىر ئىجارىنىڭ بىر تۈرى ئەمدى. يا زاۋۇتتا ئىشلەيدۇ، ياكى تامچىلىق قىلىدۇ، يا ماشىنىچىلىق قىلىدۇ، نېمە ئىش قىلسا. يەنى، يا مەسىلەن، ئۆي، ماشىنا، باشقا بىر نەرسە بولسىمۇ، قولىمىزدا بار بىر نەرسىنى باشقىنىڭ مەنپەئەتىنى ئۈچۈن ئۇنىڭغا بېرىش. ھە، بۇ ياكى بىرىنچىسى. ھە، بىرىنچىسى. ياكى بولمىسا ئىككىنچىسى، بىر شەخسنىڭكى ئۆزىمىزنىڭكى ھالال كۈچى بىلەن باشقىلارغا، باشقىلارغا ئىجارە بېرىش. ئۆزىمىزنىڭكى نېمىسىنى باشقىلارغا يەنى باشقىلارغا ئىش قىلىپ بېرىش، بۇنىڭ بەدىلىگىچۇ، ھېلىقى باشقىلارغا ئىش قىلىپ بېرىش دېگەنلىكنىڭ ئۆزى باشقىلارنىڭ قۇلى بولۇپ قالدى دېگەنلىك ئەمەس. مىلكنىڭ ئۆزى، ئۇ ئادەم ئۆزىگە ئۆزى ئىگە. خۇددى ماشىنىنى ئىجارە بەرگەنلىكنىڭ ئۆزى ماشىنىدىن پايدىلىنىشنى ئىجارە بېرىمىز ئەمدى. ئۆينى ئىجارە بەرگەنلىكنىڭ ئۆزى ئۆيدىن باشقىلارنىڭ پايدىلىنىشىنى ئىجارىگە بېرىمىز. يەنى ئولتۇرۇش بەدىلىنى. لېكىن ئۇ ئۆينىڭ ئۆزىنى مېنىڭ قىلىۋالالمايدۇ ئەمدى ئىجارە ئالغان ئادەم. خۇددى شۇنىڭدەك ئىشلەپ بەرگەن ئادەمنىمۇ قۇل قىلىۋالالمايدۇ. لېكىن ئۆزىنىڭ كۈچىنىچۇ، باشقىلارغا ئىجارە بېرىدۇ. ئاساسلىق دۇنيادىكى، يەنى ئىنسانلارنىڭكى مەنپەئەتلىنىدىغان نەرسىسى مۇشۇنىڭدا بولدى. يا بىر ئادەم ئۆزىنىڭ ئىگىدارچىلىقىدىكى مال-مۈلكىنى ئىجارىگە بېرىپ، بۇنىڭدىن پۇل تاپىدۇ، بۇنىڭدىن پايدىلىنىدۇ. ياكى ئۆزى باشقىلارغا ئىشلەپ بېرىش ئارقىلىق پۇل تاپىدۇ ئەمدى. ئىجارە ئاساسلىق مۇشۇ ئىككى تۈرلۈك بولىدۇ. بۇ ئىككى تۈرلۈك ئىجارىدە يۇقىرىدا دېيىلگەندەك ھارام ئىش بولماسلىقى لازىم. مەسىلەن، دۇكاننى ھاراقخانا قىلىشقا بولمايدۇ، ھاراق ساتىدىغان يەرگە ئىشلىتىشكە، ئىجارە بېرىشكە بولمايدۇ. ۋە شۇنداقلا بىر شەخس ئۆزى ئاشۇنداق ھارام ئىش قىلىنىدىغان يەردە، مەيلى تانسىخانىدەك ياكى ھاراقخانىدەك، قىمارخانىدەك، مەسىلەن، مۇشۇنداق ھارام ئىش قىلىدىغان يەرلەردە ئىشلەشكە بولمايدۇ. قالغان ئاشۇ ھالال بولغان ھەر قانداق كەسىپكە، ھەر قانداق ئىشنى قىلىپ بەرسە، بۇنىڭغا ھەق ئالسا بولىدۇ ئەمدى. خوش، ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ ھەر قانداق بىر ئىجارىنىڭكى ئىسلام كۆرسەتمىسىگە ئۇيغۇن بولۇش ئۈچۈن ھەر نەرسىنىڭكى بىر ئەركانلىرى ئاساسى بولغاندەك، بۇنىڭكى ئەركانلىرى قايسى، يەنى بۇنىڭكى ئاساسلىق؟ توغرا ئىجارىنىڭكى. ئەڭ بىرىنچىسى، بۇ يەردە ئىجارە ئالغۇچى، ئىجارە بەرگۈچى، يەنى ئۆينىڭ ئىگىسى، يا ماشىنىنىڭ ئىگىسى، يا دۇكاننىڭ ئىگىسى. بۇ ئىگىسى ساغلام بىر ئادەم بولۇش لازىم. يەنى ساغلام ئادەم دېگەن ئەقلى ھوشى جايىدا، ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغدىيالايدىغان ئادەم بولۇشى لازىم. چوڭ ئادەم بولۇشى لازىم. يەنى كىچىك بالا، ئەقىل بالىغ ئادەم بولۇشى كېرەك. كىچىك بالا بولسا ياكى ئەقىلسىز بولسا يا ساراڭ بولسا، بۇنداق ئادەمنىڭكى قىلغان ئىشى كۈچكە ئىگە ئەمەس. خوش. شۇنىڭ ئۈچۈن ئىجارە بەرگۈچى ئەقىللىق، ئەقلى ھوشى جايىدا، ئۆزىنىڭ پايدا مەنپەئەتىنى قوغدىيالايدىغان ئادەم بولۇشى لازىم. ئىككىنچىسى، ئاندىن ئىجارە ئالغۇچى. خوش. ئىجارە ئالغۇچىمۇ ساغلام بولۇشى لازىم ئەمدى. يۇقىرىدىكى ئىجارە بەرگۈچىدە تېپىلىدىغان سۈپەت، يەنى ئەقىللىق بولۇشى، ساغلام بولۇشى، بۇنىڭدىمۇ شەرت. كىچىك بالا بولسا، ئۆزىنىڭ مەنپەئەتىنى بىلمەيدىغان ياكى ئەقىلسىز ساراڭ بولسا، مەتۇ بولسىچۇ، ئۇنىڭمۇ دۇرۇس ئەمەس. خوش. بۇ ئىككى تەرەپ بولۇشى. ئۈچىنچىسىچۇ دېسە، پۇل ئەمدى. يەنى بېرىدىغان پۇل بولۇشى لازىم. پۇل دېگەنلىك ياكى نەق پۇل بولىدۇ، ياكى يۇقىرىدا دېگەندەكچۇ، مەلۇم بىر نەرسىنىڭ بەدىلىگە ئىشلەپ بېرىش بولىدۇ ئەمدى. ئىشلەپ بېرىش بولىدۇ. ئاندىن تۆتىنچىسىچۇ دېسە، بۇ يەردىكى مەنپەئەتلەنگىلى بولىدىغان نەرسە بولۇش لازىم. ئىجارە بېرىلگەن نەرسە. ئىجارە بېرىلگەن نەرسە. ئۆي بولسا، مەسىلەن، بۇ ئۆيدە ئولتۇرغىلى بولىدىغان بولۇشى لازىم. ئولتۇرغىلى بولمايدىغان ئۆي بولسا، مەسىلەن، بۈگۈنكى كۈندە بىر ئۆينىڭ سۈيى يوق دېسەك، مەسىلەن، ئولتۇرغىلى بولمايدۇ. خوش. بۇنداق ئۆينى ئىجارە بەرمەسلىك لازىم. چوقۇم ئۆينىڭ ئىگىسىنىڭ مەسئۇلىيىتى، ئۇ ئۆيدە، يەنى سۇ يوللىرىنى ساغلام قىلىپ، ئۆيدىن پايدىلىنالايدىغان ھالەتكە ئەكېلىپ، ئاندىن ئىجارە بېرىش لازىم. ياكى مەسىلەن، ھېلىقى ئۇ يەر بۇ يەرلىرى ئۆرۈلۈپ كەتكەن، تېمىنىڭ يېرىمى يوق، مەسىلەن، مۇنداق ئۆيلەرنى ئىجارە بېرىشكە بولمايدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇنىڭدىن جايىدا توغرا مەنپەئەت ئالغىلى بولمايدۇ ئەمدى ئىجارە ئالغان ئادەمگە. شۇنىڭ ئۈچۈن ئىجارە ئالغان مالدىن چوقۇم، مەسىلەن، بۇرۇنقى زامانلاردا ئۇلاغنى مىسالغا ئالغان. مەسىلەن، قېرى ماڭالمايدىغان ئۇلاغنى ئىجارە بەرسە بولمايدۇ. نېمىشقا دېسە، بۇ ئۇلاغ ئادەم مىنسە، بەلكىم بارىدىغان يېرىگە ئاپىرالمايدۇ. ئاپىرالمىغاندىن كېيىن ئۇ ئادەم مەنپەئەتلىنەلمەيدۇ ئالغان ئۇلاغدىن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنى ئىجارە ئالماسلىق كېرەك، ھەم ئىگىسىمۇچۇ بەرمەسلىك كېرەك. يەنى بۈگۈنكى كۈندە، مەسىلەن، ماشىنا قىياس قىلساق، بەك كونا ماشىنىلارنى، مەسىلەن، ئىجارە بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئۇ ماشىنىلار كىچىككىنە ئالغۇچىنىڭكى خىزمىتىنى قىلالماي ياكى كونا ماشىنىنى ھېلىقى يىراق شەھەرگە، يىراق يەرلەرگە بېرىش ئۈچۈن ئېلىپ، مۇنداق قىلىشنىڭچۇ دېسە، كۆپ خەتىرى كېلىپ چىقىدۇ ئەمدى. مەسىلەن، 2000-يىلنىڭ ماشىنىسى دېسەك، مۇمكىن بۇ ماشىنا ئىستانبۇل ئىچىدە يېقىن يەردە نورمال ئىشلىتىشكە كۈندە 100 كىلومېتىر، بىر 200 كىلومېتىر يول مېڭىشقا چىدىشى مۇمكىن. خوش. لېكىن بۇ ماشىنا بىلەنچۇ دېسە، مەن قەيسەرىگە بارىمەن ياكى ئەنقەرەگە بارىمەن دەپ كۈندە بىرەر مىڭ كىلومېتىر يول ماڭىدىغان ئىش بولۇپ قالسا، بۇنىڭغا چىدىماسلىقى مۇمكىن. خوش. شۇڭا بۇنداق ھېلىقى ھەددىدىن زىيادە كونا ماشىنىلارنى يىراق يەرگە بېرىشقا ئىجارە بېرىش مەسىلىسى دىققەت قىلىش كېرەك. بۇنىڭدىن چاتاقمۇ چىقىدىكەن زادى. بۇنداق چاتاق چىققان ئەھۋاللارنىمۇ ئاڭلىدۇق. ئاندىن چاتاق چىقسا، كېيىن ئاندىن بۇ ئىجارە ئالغۇچى بىلەن مالنىڭ ئىگىسى ئوتتۇرىسىدا تالاش-تارتىش چىقىدۇ ئەمدى. خوش. سەن ھېلىقى ماشىناڭ ئاۋەگە بارالمىدى، يولدا بۇزۇلۇپ قالدى، ئۆزەڭ ئىگە دەيدۇ. ئىگىسى قوپاپ، ياق، بۇ ماشىنىنى مەن ساڭا ساق بەرگەنتىم، ساق بەرگەندىن كېيىن ساق تاپشۇرۇۋالىمەن دەيدۇ. جېدەل چىقىدۇ ئەمدى ئارىلىقتا. شۇنىڭ ئۈچۈن، يەنى مەنپەئەتلىنىدىغان نەرسە، مۈلۈك چوقۇم مەنپەئەتلىنىشكە يارايدىغان، ئىجارە ئالغۇچى بۇنىڭدىن جايىدا مەنپەئەتلىنەلەيدىغان بولۇشى لازىم. يەنە بىر تەرەپ، بەشىنچى بىر تەرىپى نېمە دېسە، چوقۇم ئىككى تەرەپ بۇنىڭغا ئىتتىپاقلاشقان بولۇشى لازىم ئەمدى. ئىجارە ئالغۇچى بىلەن بەرگۈچى ئىككىلىسى پۇلغا ئىتتىپاقلىشىش لازىم، ۋاقىتقا، مۇددەتكە ئىتتىپاقلىشىش لازىم. مەسىلەن، كىتابلاردا ئاجايىپ ھېلىقى نېمە گەپلەر بار، ئالىملار بۇرۇنقى زاماندا ئاشۇنداق بەك ئىنچىكە تەتقىق قىلغان. مەسىلەن، بىر ئۇلاغنى، ھايۋاننى دەپتۇ ئەمدى. مەسىلەن، بۈگۈنكى كۈننى قىياس قىلساق، سافاكۆيدىن مەن زەيتۇنبۇرنغا بارىمەن دەپ ئىجارە ئالغان بولسا، بۇ ئۇلاغ بىلەن قارشىغا چىقىشقا بولمايدۇ دەپتۇ ئەمدى. يەنى زەيتۇنبۇرنغا دېگەندىن كېيىن شۇ يەرگە بېرىش لازىم. مەسىلەن، بىر ئۇلاغقا، مەن ما ئۇلاغقا پاختا ئارتىپ، پاختا ئارتىپ، بىر يەرگە بارىمەن دەپ ئالغان بولسا، ئۇنىڭغا تۈمى ئارتىشقا بولمايدۇ، تۈمى ئارتىپ توشۇشقا بولمايدۇ دەپتۇ. دېمەك، بۈگۈنكى كۈندە مۇشۇ ماشىنىغا قىياس قىلساقچۇ دېسە، مەسىلەن، مۇشۇ مەسىلىلەرنى بۇرۇنقى ئالىمنىڭ ھېكمىتى ئەمدى بۇ. بۈگۈنكى كۈندە، مەسىلەن، ئىستانبۇل ئىچىدە مىنىمەن دەپ ئالدى بىر ئادەم ماشىنىنى. دېمەك، بۇنى شۇ سىرتقا چىقىشقا، يا ئەنقەرەگە، يا باشقا يەرگە ئاپىرىشقا دۇرۇس بولمايدىغانلىقى. ئىگىسىنىڭ خەۋىرىسىز. ئىگىسىنىڭ خەۋىرى يوق ھالەتتە باشقا يەرگە ئاپارسا، بۇنىڭ دۇرۇس بولمايدىغانلىقى، باشقا يەرگە ئاپارماقچى بولسا، چوقۇم ئىگىسىگە دەپ قويۇشنىڭ زۆرۈرلۈكى. ئەگەر ئۇ ئادەم بۇ دېيىشكەن گېپىدە تۇرماي، باشقا يەرگە ئاپىرىپ، ماشىنىدىن بىر چاتاق چىقسىچۇ دېسە، ئاشۇ ئىجارە ئالغۇچى بۇنىڭغا مەسئۇل ئىكەنلىكى مۇشۇنىڭدىنمۇ چىقىپ تۇرىدۇ ئەمدى. شۇڭا ئىككى تەرەپچۇ دېسە، ھەممە نەرسىگە، پۇلىغا ئىتتىپاق كېلىشى لازىم، پۇلى مانچە پۇل دەپ ئېنىق بولۇشى لازىم. ئاندىن ۋاقتىغا ئىتتىپاق كېلىشى لازىم. قانداق ئىشلىتىشكە ئىتتىپاق كېلىشى لازىم. مەيلى بۇ ئۆي بولسۇن ياكى ماشىنا بولسۇن، بۈگۈنكى كۈندە، مەسىلەن، ئىنسانلار كۆپ ھېلىقى ئېھتىياجلىق بولاۋاتقان نەرسە مۇشۇلار. مۇشۇ يۇقىرىدىكى بەش تۈرلۈك ئاساسلىق قائىدە، پىرىنسىپ بۇ ئىجارىكەشلەر ئوتتۇرىسىدا، ئىجارە ئالغۇچىلار بىلەن بەرگۈچىلەر ئوتتۇرىسىدا تېپىلىشى لازىم. رەھمەت، ئاڭلام. ئۇنداقتا بۇ يۇقىرىدا سىلەر بۇنىڭكى ئاساسلىق ئەركانلىرىنى بايان قىلىپ ئۆتتى. ئەمدى بىر ئىجارىنىڭكى ئىسلام كۆرسەتكەن بويىچە توغرا بولۇش ئۈچۈن ئالىملار بىر قانچە شەرتلەرنى بېكىتكەن. بۇ شەرتلەر قايسى، يەنى بۇ قايسى شەرتلەر تېپىلغان ۋاقتىدا بۇ ئىجارە ھەقىقىي توغرا ئىجارە بولغان بولىدۇ؟ بۇنىڭ ھېلىقى يۇقىرىدا قىسقىچە، يۇقىرىدا دەپ ئۆتتۇق، ئەمما ئەمدى. تېخىمۇ تەپسىلىي، مەسىلەن، بايان قىلساق، بىرىنچىسى، يۇقىرىدا دېگەندەك، ئىككى تەرەپنىڭ مۇشۇ ئىشنى قىلىشقا لاياقەتلىك بولۇشى. يەنى ئالغۇچى بىلەن، ئىجارە ئالغۇچى بىلەن بەرگۈچى ئىش قىلىشقا لاياقەتلىك بولۇشى، مەيلى ئەقلىي تەرەپتىن، مەيلى ئىمانىي، ئىسلامىي، ئەخلاقىي تەرەپتىن ھەمدە. بولۇپمۇ ئەقلىي تەرەپتىن، ھەممىدىن مۇھىم مۇشۇ. ئەقلىي تەرەپتىن بۇنىڭغا لاياقەتلىك بولۇش لازىم. ئىككىنچىسى، بۇ ئىجارە ئېلىنغان نەرسە پايدىلىنىشقا لاياقەتلىك، يەنى پايدىلانغىلى بولىدىغان بولۇشى لازىم. پايدىلانغىلى بولمايدىغان نەرسىنى ئىجارە بېرىشكە بولمايدۇ. ئۈچىنچىسى، بۇنىڭكى پۇلىسى ئېنىق بولۇشى لازىم. يەنى ئىجارە پۇلى مانچە پۇل دەپ ئېنىق بولۇشى لازىم. مەسىلەن، بىر دۇكان، ئۆي بولسا، بۇ ئايلىق ئىجارىسى، مەسىلەن، مانچە ئايلىق ئىجارىسى مانچە پۇل ئېنىق بولۇش كېرەك. ئېنىق بولۇشى لازىم. ھېلىقى مەجھۇل، بازارغا قاراپ، بۈگۈنكى كۈندە ھېلىقى بازار باھاسىنىڭ ئېشىشىغا قاراپ ھەر ئايدا بەلگىلەيلى دەپ مانداق قىلسا بولمايدۇ. چۈنكى بۇنىڭ تالاش-تارتىش چىقىدۇ. چوقۇم ئىجارىسى ئېنىق بولۇشى لازىم. مەسىلەن، 1 يىللىق ئىجارە دېدۇق يا 6 ئايلىق دېدۇق. بۈگۈنكى ئۆرپ تۈركىيەدىكى قائىدە نېمە ئىكەن دېسە، 1 يىللىق بولىدىكەن ئىجارە، مەسىلەن، خۇسۇسەن ئۆينىڭ ئىجارىسى. بۇنداق مەسىلىلەردە چوقۇم ئۆينى ئالغان ۋاقىتتا، مەسىلەن، ھازىر 11-ئاي كىرگىلى تۇردى، مەسىلەن. 11-ئاينىڭ 1-سىدىن باشلاپ ئىجارە، مەسىلەن، 5000 لىرا دېگەن بولسا، چوقۇم كېلەر يىلى 11-ئايغىچىلىكچۇ مۇشۇ 5000 لىرا ئاش دېيىشكەن ۋاقىتتىكىدەك بولۇشى لازىم ئەمدى. ھېلىقى بازارنىڭكى باھاسىنىڭكى ئاندا-مۇندا بولۇشى بىلەن پۇلنى قالايمىقان قىلىشقا بولمايدۇ. خوش. ئەنە ئۈچىنچىسى، تۆتىنچىسى، چوقۇم بۇ مەنپەئەت دۇرۇس مەنپەئەت بولۇشى لازىم. يەنى يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، يۇقىرىدا دەپ ئۆتتۇق بۇنى زاتەن. ھارام ئىشلار بۇنىڭغا ئارىلاشمىغان بولۇشى لازىم. بەشىنچىسى، ئاندىن ئەڭ مۇھىم مەسىلىنىڭ بىرسى، ھېلىقى بىز بۈگۈنكى كۈندە دىققەت قىلمايدىغان، چوقۇم بىر ئادەم بىر نەرسىنى ئىجارە ئالسا، بۇنى كۆرۈپ ئېلىش لازىم ئەمدى. يەنى ئىجارە ئالغان نەرسىنىڭكى مالنى، مالنى. ساقمۇ، ساقمۇ ياكى بىر يېرى، مەسىلەن، ئۆينى ئىجارە ئالدى، ئۆينى كۆرۈپ ئېلىش لازىم. بۇ ئۆيدىن پايدىلانغىلى بولامدۇ، بولمامدۇ، مەسىلەن. ئۇنىڭكى، مەسىلەن، ئۇنىڭ بىر چاتىقى بارمۇ، سۈيى ساقلاممۇ، بۈگۈنكى كۈندە، مەسىلەن، گېزى بارمۇ، يوقمۇ، سۈيى بارمۇ، يوقمۇ، ھاممىمى بارمۇ، يوقمۇ، مەسىلەن. ھامماممۇ بۈگۈنكى كۈندە بەزى، مەسىلەن، بىزنىڭ ئۆلىمالار بىرلىكىگە كەلگەن مەسىلىلەرنىڭ ئىچىدە، ھېلىقى باشتا، دېيىشمايلام ئۆينى ئىجارە بېرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن گاز ئاچتۇراي دەپ بارسا، گاز ئەكىرەلمىگەن ياكى توك قىلالمىغان نۇرغۇن جېدەللەر بولغان. نۇرغۇن مەسىلىلەر بولدى. ئاشۇ نەرسىنى باشتا دېيىش كېرەك. چاتاق چىقماسلىق ئۈچۈن ئىجارە ئالغان ئادەمچۇ دېسە، چوقۇم ئۆينى بىر كۆرەپ ئېلىشى لازىم. ياكى ئىشەنچلىك ئادەم سۈپەتلەپ بەرسە، مەسىلەن، ئۆيدە ما بار، ما يوق دەپ دەپ بەرگەن بولسا، شۇنىڭغىچۇ ئالاھىدە ئاڭلاپ، ئاشۇ ئادەمنى، مەسىلەن، بۈگۈنكى كۈندە سىمسار دەيمىزغۇ ئەمدى. بېدىك. ئۆي بېدىكلىرى سۈپەتلەپ بەردى دەيمىز. ئۆي بېدىكلىرىمۇ چوقۇم دىققەت قىلىشى لازىم. يەنى ئۇلار بەكرەك سۈپەتلەۋاتىدۇ بەزى ئەمدى. ھە، ھېلىقى لوكس دەپ قويىدىغان بىر گەپ بار. ھېلىقى ئۆزىمۇ ئۇقماي ياكى ۋاي قاتناشقا يېقىن 5 مىنۇتتا بېرىپ بولىدۇ دەپ، مەسىلەن، كانارىيادا يا يىراق يەردىكى ئۆينى يېڭى كەلگەن ئادەمگە، ماشىنىدا كەلسە 5 مىنۇتتا كەپ بولىدىغان يەرنى، ھېلىقى 5 مىنۇتتا دېسە، كۆپىنچە خەق نېمىنى چۈشىنىدۇ دېسە، پىيادە مېڭىپ قاتناش بار يەرگە 5 مىنۇتتا يا 10 مىنۇتتا كەپ بولغىلى بولىدىكەن دەپ چۈشىنىدۇ. ئەمدى ئۇ ئادەملەر مۇمكىن ھېلىقى ماشىنىدا كەپ بولۇشنى تەسەۋۋۇر قىلىپ ئاينداق دېيىشى مۇمكىن. يىراق يەردىكى ئۆينى ھېلىقى ئالغۇچىغا، خۇسۇسەن ئۇقمايدىغان ئادەملەرگە، ۋاي بۇ دېگەن قاتناشقا يا ئاندا يېقىن، ماندا يېقىن دەپ، ھېلىقى يوق سۈپەتلەر بىلەن سۈپەتلەش، بۇمۇ خاتا، ئەمدى بۇ ھارام. بۇنىڭغا مۇشۇ بېدىكلەرمۇ، كىراغا بېرىدىغان كىشىلەرمۇ ئالاھىدە دىققەت قىلىش لازىم. ئۆيدە قانداق بولغان بولسا، ئۆينىڭ ھەقىقىي ئەمەلىي سۈپىتىنى سۈپەتلەش، ئورنىنىمۇ ئەمەلىي سۈپەتلەش، بۇ ئادەمگە ھېچقانداق زىيىنى يوق ئەمدى. ھېلىقى بۇ بېدىككە. ئېھتىياجى بولسا ئالاي دېسە ئالىدۇ. ھە، ئېھتىياجى بولسا ئالىدۇ، لېكىن ھېلىقى كىشىلەرنى گولداپ، ئۇقمىغان ئادەمنى ئۇنى بۇنى دەپ، ھېلىقى ئىجارىگە بېرىۋېتىش ياكى سېتىۋېتىش، بۇ تامام ما دۇنيادا ئۆتۈپ كېتىشى مۇمكىن. مەسىلەن، دىنىمىزدا يولغا چىقىپ، يەنى بۇرۇنقى زامان بىزنىڭ ۋەتەنلەردىن بارتى. بازارغا، يولغا چىقىپ، ھېلىقى بېدىكنىڭكى يولغا چىقىپ تۇرۇپ، خېرىداردىن مال ئېلىشنى چەكلىگەن. بازارغا ئاپىرىشتىن بۇرۇن يولدا مال ئېلىشنى چەكلىگەن. نېمىشقا چەكلىگەن دېسە، خېرىدار كۆپىنچە ھالەتتە بازارنىڭ ئەھۋالىنى ئۇقماي قېلىپ، قويۇلاپ كېتىش ئېھتىماللىقى بار ئەمدى. ھە، بېدىككە. قويۇلاپ كېتىش ئېھتىماللىقى بولغانلىقى ئۈچۈن، شۇڭا يولغا چىقىپ مال ئېلىشتىنچۇ چەكلىگەن شەرىئەت. نېمە ئۈچۈن دېسە، مال ئىگىسىنىڭ ھەققىنى، ھوقۇقىنى قوغداش ئۈچۈن. بۇ مۇھىم بىر نۇقتا. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ بېدىكلەرمۇ، ھېلىقى ئىملاكچىلار، مۇنداقچە ئېيتقاندا، بۇلارمۇچۇ دېسە، ئاشۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ ئەمدى. ئۆي ساتقاندا ۋە ئۆي ئىجارە بەرگەن ۋاقىتتا. ئۆينى ساتقاندا، ئىجارە بەرگەن ۋاقىتتا چوقۇم جايىدا سۈپەتلەش. جايىدا سۈپەتلەش، يوق گەپنى قىلماسلىق، ھەقنى ھەق بويىچە دېيىش، ئاندىن خۇددى ئۆي ئىگىسىنىڭ مەنپەئەتىنى قانداق قوغدايدىغان بولسا، ئالغۇچىنىڭمۇ مەنپەئەتىنىچۇ قوغداش لازىم ئەمدى. خوش. بۇ ھېلىقى جىق ئادەملەردىن مۇشۇنداق شىكايەتلەرنى ئاڭلىدۇق. بۇرۇن ھېلىقى بۇلار ھازىرغۇ جىق ئادەم ئۇنداق ئەمەسقۇ، 2015، 2016 يىلدا ھېلىقى ۋەتەندىن خەق پۇل بار چىقىپ يېنىغا. مەۋە كېلىپ دەرھال تۇرۇشنى تېخى بەك ئارزۇ قىلىپ كەتمەيدىغان. مۇشۇنداق ھالەتتە، مەسىلەن، ھەر يەردىن ئادەتتە ئاينىدا ئۆي ئېلىۋەتكەن. ئاشۇنداق ئىشلار باركەن ئەمدى. بەزىسىنى ئالالىغان ئۇ ئۆينىڭ، بەزىسىنى ئالالمىغان. مۇشۇنداق ئەھۋاللار باركەن، ھېلىقى تۈركنىڭ شىركەتلىرىدىن پۈتمىگەن ئۆينى ئېلىپ، شۇ زامانلاردا ئۇنىڭكى خاپىلىقلىرىنىمۇ بىز ئاڭلىدۇق ئەمدى. خوش. دېمەك، مۇشۇ بېدىكلەرمۇ چوقۇم قىلغان ئىشىنىڭكى ھەرقانداق بۇ ھارام دېگەنلىك ھېلىقى پەقەت ھاراق سېتىش ياكى ئاشۇنداق قىمار ئويناش، بۇ ئىشلار ھېلىقى ھەرقانداق ئادەم كۆرسە ھاراملىقىنى بىلىدىغان ئىشلار. بۇنىڭدىن باشقا، نورمال، مەسىلەن، بىر ئادەمنى ئالداپ قويۇشنىڭ ئۆزىمۇ ياكى يوق نەرسە بىلەن ئۆينى سۈپەتلەپ قويۇشنىڭ ئۆزىمۇ، بۇمۇ ھارام ئەمدى. ئۇنىڭدىن تاپقان پۇل ھارام. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىلەرگىچۇ دېسە، ئالاھىدە دىققەت قىلىش لازىم. بىزنىڭكى خەلقتە بەزى، مەسىلەن، يۈز بەرگەن مەسىلىلەرنى ئانالىز قىلىدىغان بولسا، خەقنىڭ ھەققى ھارام دېسە، پەقەتلا بىر پۇلنى ياكى بىر قىممەتلىك بىر نەرسىنى يانچۇقىدىن ئېلىۋالسا، ئوغرىلاپ يېۋالسا ھارام بولىدىغاندەك، ئەمما ئۇ كىشىنىڭكى سەي دېگەندەك، مەسىلەن، بەزى، دەيمىز ئەمدى، سەۋەبلەر بىلەن، ھەر خىل يوللار بىلەن ئۇنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلسا ھالالدەك مۇنداق مۇئامىلە ئالداپ يېۋالسا ھالالدەك مۇنداق چۈشىنىپ قالىدىغان چۈشىنىپ قالىدىغان ئەھۋاللار خېلى بار ئەمدى. شۇڭا بۇ مەسىلىلەرگە چوقۇم ھېلىقى ئىملاكچى بولغان قېرىنداشلىرىمىز ئالاھىدە دىققەت قىلىش لازىم. خوش. ئەمدى ئالغۇچىلاردىمۇ، مەسىلەن، ناھايىتى بەزى ئالغۇچىلاردىمۇ جىق مەسىلە بار ئەمدى بىزنىڭ ئادەملەردىن. مەسىلەن، نۇرغۇن ۋاقىتتا ئىملاكچىنى يالغان گەپ قويۇشقا مەجبۇرلاپ قويىدىغان ئىش بار. ئۇ قايسى دېسە، مەسىلەن، ئىملاكچىنىڭ قائىدىسىدە بىر ئۆينى ئالدى، بۇنىڭ ئۆي نورمال ھالەتتە 2% ئاز بولغاندا ياكى 3% ئاشۇ ئۆينىڭكى ئەسلى پۇلىدىن ئىملاكچىنىڭ ھەققى بار ئەمدى مۇشۇنىڭكى ئۆرپ قائىدىسى بويىچە. مەسىلەن، 2% ھەققى بار دېسە، 100 مىڭ دوللارلىق بىر ئۆينى ئالدى بىر ئادەم. 2% دېسەك، 100 مىڭ دوللارنىڭ 2%ى 2 مىڭ دوللار بولدىمۇ؟ 2 مىڭ دوللار بولسا ئەمدى، مەسىلەن، ئۆينىڭ سودىسى بىر سائەتتە پۈتۈپ قالدى. پۈتۈپ قالسا، بىزنىڭ ئادەملەردىن 100 مىڭ دوللارنى بەرگەن ئادەم قانداق قىلىدۇ دېسە، جىق ئادەم 2 مىڭ دوللارنى بېرىشكە رازى ئەمەس ئەمدى. مۇشۇ يەردە ئوبدان بىر سوئال كەلدى. ئەگەر مۇشۇ ئۆي ئېلىشتا ئەمدى، ئەگەر ئىملاقچى بىلەن ئۆي ئالىدىغان ئادەم ئۆينى كۆرۈش، نېمە قىلىشتىن بۇرۇن، مەسىلەن، ئۆينى كۆرۈشكە ياكى ئۆينى ئېلىش ئىشلىرىغا باشلاشتىن بۇرۇن، ئىملاقچى بىلەن ئۆي ئالىدىغان ئادەم ئىككىسى پۈتۈشۈشى كېرەكمۇ؟ ياكى مەسىلەن، ئىملاقچى ئۇنىڭغا، مىسال ئۈچۈن، مەن سىلىگە 500 مىڭ دوللارلىق يا 100 مىڭ دوللارلىق ئۆي ئالساق، مەن سىزدىن يۈزدە مانچە پىرسەنت ئالىمەن دەپ بۇنى ئۆي ئالغۇچىغا دەش، ئەينى شەكىلدە بۇ ئىككى تەرەپتىن ئالىدىغان ئىشلار باركەنغۇ ئەمدى. ساتقۇچىدىنمۇ ئالىدىغان. ئۇنىمۇ دېيىش كېرەكمۇ ياكى، مەسىلەن، ئېنىق بولاش كېرەكمۇ باشتا؟ مەسىلىنىڭكى، مەسىلەن، ھالال بولۇشى ياكى كېيىن بىر چاتاق چىقماسلىقى ئۈچۈن. كېيىن تالاش-تارتىش چىقماسلىقى ئۈچۈن باشتا دېيىشىۋالسا ئەڭ ياخشىسى بۇ. يەنى كېيىن تالاش-تارتىش چىقماسلىقى ئۈچۈن باشتا 500 مىڭ دوللارلىق بىنادىن بىزنى ئالىمىز ئەمىسە. بۇ يەردە بۇ ھېلىقى بىز دېگەن ئىجارىگە يېقىنلىشىپ قالدى ئەمدى بۇ. ئۆي ئەپ بېرىدۇ ئانىغا، بىر مەنپەئەت يەتكۈزىدۇ، ئۇنىڭ ھەققىنى ئېلىش كېرەك. شۇنىڭ بەدىلىنى ئالىدۇ ئەمدى. شەرتى چۈشۈش ئۈچۈن، مەسىلەن، مەن سىزگە مۇنداق ئۆي تېكىپ بېرىمەن. ئەمما يۈزدە مانچە پىرسەنت ئالىمەن دېسە، ئىككىنچىسى ئىتتىپاق كەلگەن شەكىلدە. ئىككىنچىسى، ھەتتا مەن ئاڭلىدىم بەزى ئىملاكچىلاردىن، ئىتتىپاق كەلگەن بولسىمۇ، ئىتتىپاق كەلگەن پۇلنى بەرگىلى بولمايدىغان ئادەملەر بار ئەمدى. ئۇنداق بەرگىلى بولماي قالسا، ئۇ قانداق بولىدۇ؟ ئاي، بەرمەسلىكى ھارام شۇ ئاشۇ ئادەمگە. ھارام، شۇنداقمۇ؟ ھە. مال ئىگىسىگە. بىردەم دەپ بەردىڭىز ئۇنى. يا، بۇنىڭ ئۇ نېمە قىلغانسىز دېسە، ھېلىقى بولمايدۇ، شۇنداقمۇ؟ ئۇ ئۇنداق دېيىش ھەققى يوق ئەمدى. مەسىلەن، سودا بەش بىنانى كۆرۈپ، ئاران بىر بىنانىڭ سودىسى قىلىشى مۇمكىن. بەزى بىر بىناغا بېرىپ كۆرۈپلام سودا بولۇپ قېلىشى مۇمكىن. يا، ئەمدى مەسىلەن، ئىملاقچى بۇرۇن باشقا بىر ئادەمگە ئەپ بېرىش ئۈچۈن كۆرگەن، نەچچە كۈن يول مېڭىپ، خەۋىرى بار، ئاشۇنداق بىنا بار، بىر ئۆي بولسا، يەنە بىر ئادەم كەپلام سودىسى قىلىپلا، مانا پالانى ئالماقچى ئالمىدى، سىلىگىمۇ ئەپ بېرەي دەپ بەرسە، بىردەمدە پۈتۈپ قالدى ئەمدى. بىردەمدە پۈتۈپ قالىدۇ. ئاشۇنداق پۈتۈپ قالغاندىن كېيىن 500 مىڭ دوللاردىن چىقارغان ئادەم، مەسىلەن، ئىملاقچىنىڭ، مەسىلەن، 5 مىڭ دوللار بەرمەكچى دېيىشكەن دەيلى ئەمدى. 500 مىڭ دوللارلىق ئۆيگە، ئۆينى ئەپ بەرسەم، 5 مىڭ دوللار بېرىمەن دېگەن بولسا، كېيىن يېرىم سائەتتە، بىر سائەتتە پۈتۈپ قالسا شۇ دېسە، ۋاي ئۇكام، يا قاراجان، بۇ بىر سائەتتە 5 مىڭ دوللار، بۇ زۇڭتۇڭمۇ ئالمايدىغاندۇ ئۇنداق پۇلنى، دەپ ئايندا بەزى ئادەملەر ھېلىقى نېمىلا ئايندا دەيدىغان ئادەملەر باركەن. زۇڭتۇڭنىڭ ئالىدىغان پۇلىمۇ 5 مىڭ دوللار پۇل ئالمايدۇ، مائاش ئالمايدۇ يا، مائاشىنى چاچساق ئۇنداق توغرا كەلمەيدۇ، دەپ ھېلىقى 5 مىڭ دوللار دېيىشكەن بولسا، 2 مىڭ دوللار بېرىپ، يا 3 مىڭ دوللار بېرىپ، قالغىنىنى بەرگۈماي، مانداق قىلىۋالىدىغان ئىش بار. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، بىر ئادەمنى ئىشلەتسىڭىز، ئۇنىڭ تەرى تۈگەپ بولغۇچە ھەققىنى بېرىڭ ھەققىنى بېرىڭ دېگەن ھەدىس بار. بۇنىڭغا زىت، ھېلىقى تامام، ئۇ ئاشنىڭ رىزقى ئىكەن ئەمدى ئۇ. بىر سائەت پۈتۈپ قاپتۇ، ئاشنىڭ رىزقى ئىكەن. مۇمكىن 10 كۈن تىرىشچانلىق قىلىپ، بىر ئۆينى ساتالماسلىقى مۇمكىن ئىملاكچى. ئۇ چاغدا بىكار تىرىشچانلىق قىلىدۇ، مەسىلەن. ئۇ ئىملاكچىنىڭ ئىجارە تۆلەيدۇ، شۇنىڭ ئۇنىڭغا چوقۇم ھېلىقى 500 مىڭ دوللارنى خەجلىگەن ئادەم 5 مىڭ دوللار دېيىشكەن بولسىچۇ، بۇنى بېرىش لازىم ئەمدى. ئۇنىڭغا چىداش لازىم. ئاندىن مۇشۇنداق چىدىمىغاندىن كېيىن بۇ يەردە ھېلىقى خېرىدار نېمە بولسا، بوپكا بىژنى بوپ دەيدىغان بىر ماقال تەمسىل بارغۇ بىزدە. شۇنىڭچىلاپ، نېمە كېلىپ چىققانلىق دېسە، بەزى ۋاقىتتا بەزى ئىملاكچىلار يالغان گەپ قىلىدىغان ئىش كېلىپ چىققانلىق ئەمدى. يەنى، ئۆينىڭ ئىگىسى بىلەن، مەسىلەن، 500 مىڭ دوللار دەپ دېيىشىدۇ، لېكىن ئۆينىڭ ئىگىسى بىلەنچۇ باشتا ئۆينى 400 مىڭ، 490 مىڭغا بېرىسەن ما بىنانى. ياكى 495 مىڭغا بېرسە، مەن 500 مىڭغا ساتىمەن. 500 مىڭغا ساتسام، ئاندىن ساڭا بېرىدۇ ئۆينىڭ ئالغان ئادەم پۇلنى. لېكىن كېيىن سەن ماڭا مانچە پۇل بېرىسەن دەپ. 5 مىڭ دوللارنى يا 10 مىڭ دوللارنى ماڭا بېرىسەن دەپ، ئالغۇچىنىڭ ئالدىدا بىر يالغان گەپ قىلىدىغان ئىشلارچۇ يۈز بېرىپ قالغىلىق ئەمدى. ئەمدى بۇ توغرا بولمىغان بىر ئىش. بۇنىڭدا ئالغۇچىمۇ ئەركەكلىك قىلىش لازىم. يەنى دېيىشكەن پۇلنى بېرىشى لازىم. ساتقۇچىمۇ توغرا ئىش قىلىپ، راست گەپنى قىلىپ، ئۆزىنىڭ ھەققىنىچۇ ئېلىش لازىم ئەمدى. شۇڭا بۇ مەسىلىلەرگە ھېلىقى ئالاھىدە ئىككىلى تەرەپ ئالاھىدە ئۆزىنىڭ تاپقان مۈلكىنىڭكى، پۇلىنىڭكى ھالال بولۇشىغا دىققەت قىلىش لازىم. ئالتىنچى بىر مۇھىم تەرەپ، يۇقىرىدا دېيىلگەندەك، ئىككى تەرەپ رازى بولغان بولۇش لازىم. بىر تەرەپتىن بىر تەرەپ مەجبۇرلاپ مۇنداق قىلىشقا بولمايدۇ. مەيلى بۇ مەجبۇرلاش تەھدىت ئارقىلىق بولسۇن ياكى بەرمەيمەن، مەسىلەن، بىر يەردە ماشىنىنى ئىجارە ئالدى دەيلى. ماشىنىنى ئىجارە ئېلىپ، ھەپتىلىك ئىجارە ئالدى. ئۇنىڭدىن كېيىن، ما، يەنە مەن ھەپتە مىنىمەن، مانچە پۇل بېرىسىز ماشىنىنى دېدى. مەسىلەن، ماشىنىنىڭ ئىگىسى ئۇنىڭغا ئۇنىماي، ياق، بەرمەيمەن دېسە، ئۇنداق بولغان بولسا ماشىنىنى قايتۇرۇپ بەرمەيمەن، قانداق قىلدىڭىز دەپ، ھېلىقى مۇنداق مەجبۇرلاپ ھەققىنى ئېلىۋالىدىغان ئۇنداق ئىش يوق، ئۇ توغرا ئەمەس. تۆۋەندە كېلىمىز. ئاخىرسىچۇ دېسە، يەنە مۇھىم بىر نۇقتا، ئىجارىنىڭكى چوقۇم مۇددىتى ئېنىق بولۇشى لازىم. ئاشۇ باشتىلام، مەسىلەن، 1 يىللىق، 1 يىللىق يا 2 يىللىق يا 3 يىللىق دەپ، بۇ ئېنىق بولۇش لازىم. ھېلىقى، يا ماشىنا تاپقاندا ماشىنىنى بېرىمەن، يا ئۆي تاپقان ۋاقىتتا ئۆيدىن چىقىپ كېتىمەن، يا پۇل تاپقان ۋاقىتتا ئىجارىنى بېرىپ مۇنداق قىلىمەن دەپ، ھېلىقى ئايىغىنى مەجھۇل ھالەتتە قويۇپ قويۇش دۇرۇس ئەمەس. رەھمەت، داموللام. ئەمدى بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى ئەڭ مۇھىم يېرىگە كەلسەك، يۇقىرىدا كىرىش دەپ ئۆتكەندەك، مۇشۇ بىزنىڭ خۇسۇسەن ئىستانبۇلدىكى ئۇيغۇر قېرىنداشلارنىڭ ئىچىدە مۇشۇ ئۆي ئىجارە مەسىلىلىرىدە نۇرغۇن قىيىنچىلىقلار چىقىۋاتىدۇ، جېدەللەر. بۇ يەردە ئىككى نۇقتا بار ئەمدى. بۇ بىرى، ئىبيام سىلى دەپ ئۆتكەندەك، مەسىلەن، مەن سىلىدىن بىر ئۆي ئىجارە ئالدىم. ئۆي ئىجارىنى ئالغاندىن كېيىن، بۇ تۈركىيەدە بازار باھاسى مۇقىم بولمىغاندىكىدىن، مەن ئىجارىگە سىلىگە، مەسىلەن، 5 مىڭ لىراغا بەرگەن بولسام، كېيىن ئۇ 5 ئايدىن كېيىن يا 6 ئايدىن كېيىن پۈتۈن نەرسىنىڭ باھاسى ئۆرلەپ كەتتى. ئۇندىن كېيىن باشقا ئۆي ئىجارىلىرىمۇ ئۆرلىدى. شۇنىڭغا قاراپ مەن كېلىپ سىلىگە، ياكى بۇ ئەمدى مۇنداق بازار باھاسى ئۆرلەپ كەتتى، ئۆيۈمگە يەنە زام قويىمەن دەپ كەلسەك قانداق بولىدۇ ئەمدى؟ بۇ يەردە ھېلىقى مۇشۇنداق ئەھۋاللارمۇ كۆرۈلەرلىك. بۇ بىر. ئىككىنچىسى ئەمدى، تامام، مانىڭغا بىر نېمە قىلىپ بەرسە، جاۋاب بەرسە، ئۇندىن كېيىن يەنە بىر مەسىلىگە كېلەيلى. بىرىنچى بولۇپ ئەمدى يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، بۇ ئىجارە دېگەنلىك بىر ئادەمنىڭ مۈلكىنى مەلۇم ۋاقىتلىق ئېلىپ پايدىلىنىش بەدىلىگە تۆلەيدىغان بىر پۇل ئەمدى. خوش. بۇ يۇقىرىدا دېيىلگەندەك مۇددىتى بەلگىلەنگەن بولۇشى، پۇلنىڭكى مىقدارى بەلگىلەنگەن بولۇشى لازىم. خوش. بۇنى ھېلىقى قارا ھالەتتە ياكى بازارنىڭ ئۆزگىرىشى، باھانىڭكى ئېگىز-پەس بولۇشى بۇنىڭغا تاشلاپ قويىدىغان ئىش ئەمەس ئەمدى. ئۇنداق قىلغاندا چوقۇم ئىككى تەرەپنىڭكى ئۆلچىشىدە يەنە مەسىلە چىقىپ، تالاش-تارتىش كېلىپ چىقىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىدە بىرىنچى بولۇپ ئەمدى دەيدىغان گەپ، مەسىلەن، ئۆي ئىگىلىرى دېسەك، ئۆي ئىگىلىرىگە نىسبەتەن نۇرغۇن ئىقتىسادلىق، ئۆيلىرىنى پۇل تېپىش ئۈچۈن مۇقىم بىر، ھېلىقى زىيان تارتمايدىغان بىر مەبلەغ، زىيان تارتمايدىغان بىر مەبلەغ سېلىش ئەمدى بۇ ئۆي ئېلىش دېگەنلىك. بۇ ئاساس زىيىنى يوق تىجارەت ئەمدى بۇ. خوش. زىيىنى يوق تىجارەت بولغاندىن كېيىن، ئۆزىنىڭكى ئىقتىسادىي شارائىتى ياخشى، باشقا نۇرغۇن ئىشلىرى جايىدا مېڭىۋاتقان كىشىلەر بار ئەمدى. ئۆيلىرىنى يا بىنالىرىنى ئېلىپ، يا نەچچە ئۆيلىرىنى ئېلىپ ئىجارە بېرىۋاتقان بۇنداق ئادەملەر بار. بۇنداق ئادەملەرگە تەۋسىيە ئەمدى. ھېلىقى بۇ، ئۇلار مۇنداق قىلىشى كېرەك دېگەن مەزمۇندا ئەمەس. ئۇنداق ئىقتىسادىي جايىدا ئادەملەرگىچۇ دېسە، تەۋسىيە تەرىقىسىدە ئاشۇلارنىڭكى ئاخىرەتلىكى ئۈچۈن، ئاخىرەتلىكىنىڭ ياخشى بولۇشى ئۈچۈن، ئۆزىنىڭ ئىقتىسادىدىن ھېسابىنىڭ ئاسان بولۇشى ئۈچۈن، بۈگۈنكى كۈندە ئۆيدە ئىجارە ئولتۇرۇۋاتقان كىشىلەرگە ئامال قىلىپ، ئادالەت بىلەن، ئىنساپ بىلەن، ئىچ ئاغرىتىش بىلەن مۇئامىلە قىلىپ، مەسىلەن، ئىچ ئاغرىتىش بىلەن مۇئامىلە قىلىپ، ئۆينى ئامال قىلىپ، ئىجارىسىنى بەك ئۆستۈرۈۋالماي، بازار باھاسى ماندا دەپلام تۇرۇۋالماي، بازار باھاسى 10 مىڭ لىراكەن بۈگۈنكى كۈندە. مەسىلەن، بىر 7 مىڭ لىراغا بېرىپ، بىر 2-3 مىڭ لىرانى تاشلىۋېتىپ، چۈنكى خەلقنىڭكى، ئىجارىدە ئولتۇرغانلارنىڭكى بۈگۈنكى كۈندە ھەقىقىي قىيىنچىلىقى بار ئەمدى. ئەڭ ياخشى ئىشلىگىنى، ئوبدان پۇل تاپقىنى كۆپ ھالەتتە 15 مىڭ لىراغا ئاران ئىشلەيدۇ. خوش. بولمىسا 12 مىڭ لىرا، 13 مىڭ لىراغا ئاران ئىشلەيدۇ. بۇ 15 مىڭ لىرا دېگەن تەقدىردىمۇ شۇنىڭ يېرىمىنى ياكى 5 مىڭ، 6 مىڭ لىرانى ئىجارە بەرسىمۇ، بۈگۈنكى كۈندە بىر ئادەمنىڭ ئۈچ تۆت بالىسى بولسا، قالغان پۇل يەتمەيدۇ ئەمدى. مۇشۇنداق بىر شارائىت ئاستىدا بولغاندىكىن، شۇ خەلقىمىزنىڭ ئاشۇ قىيىنچىلىقتا قالغان كىشىلەرگە، بۇلارنىڭ تۇرمۇشىدا تېخىمۇ ئېغىر قىيىنچىلىققا دۇچ كەلمەسلىكى ئۈچۈن، ئۆينىڭ ئىگىسى باشقا ئىقتىسادىمۇ بولسا، چوقۇم بازاردىكى نورمال باھادىن 2-3 مىڭ لىرا ئۆينى ئەرزان بەرسە، مەسىلەن، بۇ ناھايىتى شەرەپلىك بىر ئىش ئەمدى. بۇ شەرەپلىك بىر ئىش. ئۇنىڭ گەدىنىگە ۋاجىپ بىر ئىش ئەمەس. ۋاجىپ ئەمەس. ۋاجىپ بىر ئىش ئەمەس. لېكىن مۇسۇلمان دېسە، ھەر قانداق ۋاقىتتا ئۆزىنىڭ قېرىنداشلىرىغا رەھىم قىلىش، كۆيۈنۈش، سەدىقە قىلىش، ياخشىلىق قىلىشقا بۇيرۇلغان. ھېلىقى مۇسۇلماننىڭ پەقەت مەسئۇلىيىتى پەقەت زاكات بېرىشلا ئەمەس. ئۇ زاكاتتىن باشقىمۇ نۇرغۇن سەدىقە بار، نۇرغۇن ياخشىلىق بار، باشقىلارغا سىلە رەھىم قىلىش بار، ياردەم قىلىش بار. ئۇنداق بولغاندىن كېيىن بىرىنچى بولاپچۇ دېسە، ئاشۇنداق ئىقتىساد ئىگىلىرى، ئۆزىنىڭ ئىقتىسادىي تىجارىتى جايىدا، ھەر خىل ساھەدە جايىدا مېڭىۋاتقان، يانچۇق پۇل كىرىۋاتقان قېرىنداشلىرىمىزنى، ئۆي ئىگىلىرىنىچۇ دېسە، ئۆزىنىڭكى قېرىنداشلىرىغا ئامال قىلىپ، ياخشىلىق قىلىشقا، بازار باھاسىدىن بىر ئاز تۆۋەنلىتىپ بېرىشكە تەۋسىيە قىلىمىز ئەمدى. بۇ دىنىمىزنىڭكى «وأن تصدقوا خير لكم» ئەمدى. ھېلىقى، يەنى ئايندا ياردەم قىلىش باشقىلارغا ھەر قانداق ۋاقىتتا باشقىلارنى خۇرسەن قىلىدىغان، ئاللاھنى خۇرسەن قىلىدىغان بىر ئىش. بىرلا ئۆي ئەمەس، بىر قانچە دانە ئۆي باركەن، باشقا كېلىرىم باركەن. باشقا تىجارىتى باركەن، تىجارىتى باركەن، كىرىمى باركەن. مال نېمە قىلىش ئۈچۈن، تىجارەت مەقسىتىدە ئەپ قويغان ئۆيلىرى بولسا، ئۇنى ھېلىقى ھازىرقىدەك قىيىن شارائىتلاردا ئەرزان بېرىپ، شۇ ئارقىلىق ياخشىلىققا ئىگە بولۇش. ياخشىلىققا ئىگە بولۇش، بۇ ھەر قانداق بىر ياخشى ئىسلامنىڭ تەۋسىيەسى. ھە، ئىسلامنىڭ تەۋسىيەسى، ياخشى مۇسۇلماندا تېپىلىشقا تېگىشلىك ئەخلاق ئەمدى. بۇ بىرىنچى نۇقتا. خوش. ئاندىن ئىككىنچى نۇقتا، بۇ يەردە مەلۇم مۇددەت كېلىشىم تۈزگەن بىر مەسىلە بار. بۇنىڭغا بىر مەن كېيىن نېمىگىمۇ كىرىمەن ئەمدى. ياق، ئۇنىڭغا كېلىشتىن سىلى نېمە قىلسىلەر؟ ئىككىنچى نۇقتا رىئايە قىلىشقا تېگىشلىك بىر مەسىلە نېمە دېسە، مانىغا مانى باغلىۋېتەي، تامام. بىر ئادەمنىڭ، مەسىلەن، ئۆزى ئىستانبۇلدا ياشايدۇ. ئۆزىنىڭ پۈتۈك پۇلى بارتى، باشتا 2015، 2014 كەلگەن ۋاقىتتا ئۇنى قىلىپ باقتى، بۇنى قىلىپ باقتى. زىيان تارتتى نۇرغۇن پۇللىرىنى. ئازغىنە پۇل قالغان ۋاقىتتا يا بىر يا ئىككى ئۆي ئاپ قويدى، يا بىر تال بىر ئۈچ تۆت ئۆي بار بىنادىن بىرنى ئالدى. ئۇ ئادەم ھازىر ھەر خىل سەۋەبلەر تۈپەيلىدىن تىجارەت قىلالمايدۇ. تىجارەت قىلالماي، شۇ ئىككى ئۆيدىن يا ئۈچ ئۆيدىن يا بىر ئۆيدىن كىرگەن پۇلنى مۇشۇ يەردە كۈندىلىك ھاياتىنى ئۆتكۈزۈش ئۈچۈن ئۆزىنىڭ بىر ئۆيى بار، مەسىلەن، خەجلەيدۇ ئەمدى. بۇنداق ئادەملەرگە نىسبەتەن، چۈنكى بۇنى بىز كۆردۇق ئەمدى كۆزىمىز بىلەن. بۇنداق ئادەمنىڭ ئۆيىدە ئولتۇرغان ئادەملەرچۇ دېسە، ۋاي، سېنىڭ ئۆيۈڭ بولغاندىكەن، نېمە دەيتتىڭ؟ مۇنداق بەرسەڭ نېمە بولىدىكەن؟ دەپ، ھېلىقى ئۇ ئادەمگە زۇلۇم قىلماي، چوقۇم ئۇ ئادەمگە، ئۇ ئادەم ئەگەر بازار باھاسى مانچە پۇل دەپ ئاشۇنى تەلەپ قىلغان بولسا، چوقۇم بۇ قاچان دېسە، ھېلىقى ئۆينىڭ ئىجارە مۇددىتى توشقاندىن كېيىنكى گەپ ئەمدى. بۇنىڭكى نېمىسىنىچۇ؟ ئادەمنى خاپا قىلماي، مەيلى ئۇ ئادەمنىڭكى قېرىلىقىدىن ياكى بولمىسا ئاجىزلىقىدىن ياكى بۇ يەردىكى قانۇن پىرىنسىپلاردىن، مەلۇم يوچۇقلاردىن پايدىلىنىپ، ھېلىقى، ئۇ يەرگە بىز ھازىر كېلىمىز. سىلىنىڭ بىرىنچى تەۋسىيەلىرى، مەسىلەن، مال ئىگىسىگە، قول ئىگىدە بار، بىر قانچە دانە ئۆيلىرى بار ئادەملەرگە، يەنى، مۇمكىن قەدەر ئۆيلەرنى ئەرزان بېرىش. ئەرزان بېرىش. بازار باھاسىدىن ئەرزان بېرىش. ئىككىنچىسى، ئۆي ئىجارە ئالغانلارمۇ، ئۇ ئىجارە بەرگۈچىنىڭكى بەزى شارائىتىغا رىئايە قىلىش. رىئايە قىلىش. شۇنداقمۇ؟ مۇشۇ يەردە يەنە بىر مەسىلە بار. بىز يۇقىرىدا، مەسىلەن، مۇددەتنى بېكىتتۇق ئەمدى. بىزنىڭ ئۇيغۇر قېرىنداشلارنىڭ ئىچىدە مۇنداق ئەھۋاللارمۇ كۆپ يۈز بەرگەن. مەسىلەن، مەن سىلدىن بىر دانە ئۆينى ئىجارە ئالدىم. ئۇندىن كېيىن مەن 8 ئاي، 9 ئاي ئولتۇردۇم. ئۇنىڭدىن كېيىن مەن بۇ يەرگە كەتمەكچى. قەيسەرگە كېتىمەن يا باشقا بىر يەرگە كۆچۈپ كېتىمەن. ئۇندىن كېيىن ئۇ سىلىگە مەن دېمەستىنلا ئۆي ئىگىسىگە، يەنە بىر دوستۇمنى ئەكەپلا يا تونۇشۇمنى ئەكەپ، بايا ئۆيگە ئەكىپ قاپلا باشقا كېتىدىغان ئىش بار. بۇ ئۇيغۇرلارنىڭ ئۆيىدىمۇ بولاغلىق، تۈركلەردىن ئالغان ئۆيلەرگىمۇ شۇنداق قىلغان ئىشلار بولاپ، بۇ كېيىن بۇ سىزنىڭ ئادەملەر قانداق ئادەملەر بۇ؟ پالانىغا ئۆي بەرسەم مۇنداق قىپتۇ، كېيىن باشقا ئادەم تۇرىدۇ. ياكى بىر ئائىلە ئولتۇرىمۇ دەپ ئۇنىڭدا بىر جىق ئادەم ئولتۇرۇۋەپتۇ دەيدىغان نۇرغۇن ھېلىقى شىكايەتلەرنى ئاڭلىدۇق ئەمدى. مەسىلەن، مۇشۇ قىلغان ئىش توغرىمۇ؟ مەسىلەن، مەن سىلىدىن ئۆزۈم ئولتۇرىمەن دەپ ئالدىم. كۆچۈپ كېتىشتىن بۇرۇن سىلىدىن خەۋەر يوق، ئۆينى باشقا ئادەمگە بېرىپ كەتتىم. ياكى مەن ئۆينى ئالغان ۋاقتىدا سىلىگە ما تەلەپكە رىئايە قىلىمەن، پاكىز ئولتۇرىمەن، ئۇ قىلىمەن، بۇ قىلىمەن دەپ ئولتۇردۇم، ئۇنىڭغا قىلمىدىم. ۋاقىت بۇ، بۇنىڭ ھۆكمى نېمە؟ بىرىنچى بولۇپ، ئەمدى ھېلىقى، «المسلمون عند شروطهم» دەپ بار پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسىدە. مۇسۇلمانلار باشتا نېمە دېيىشكەن بولسا، شەرتلەرگە رىئايە قىلىش لازىم. نېمە دەپ شەرتلەشكەن بولسا، شۇ شەرتكە رىئايە قىلىش لازىم. پەقەت ھارام، ھالال مەسىلىسىدىن باشقا مەسىلىلەردە. يەنى ھارام نەرسىنى ھالال قىلىدىغان ياكى ھالالنى ھارام قىلىدىغان مۇنداق شەرت بولسا، بۇ كۈچكە ئىگە شەرت ئەمەس. ئۇنىڭدىن باشقا شەرتلەردىچۇ دېيىشكەن شەرتكە ئەمەل قىلىش لازىم. شۇ شەرتلەرنىڭ قاتارىدىن، مەسىلەن، ئۆينى 1 يىللىق ئالدى بىر ئادەم. 1 يىللىق ئالغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ھەققى ئاشۇ ئۆيدە 1 يىلغىچىلىك ئولتۇرۇش ھەققى بار. ئۆزى 6 ئاي ئولتۇردى ياكى 7 ئاي ئولتۇردى يا 10 ئاي ئولتۇردى. بىر 2 ئايلىق، 3 ئايلىق مۇددىتى قالدى. بۇنداق مۇددەت قالغان بولسا، ئەگەر بۇ ئادەمنىڭكى ھەققى ئۆينىڭ ئىگىسىگە دەپ، ئۆينىڭ ئىگىسىگە دەپ، مەن سىلىنىڭ ئۆيىنى ماندا ئالغانتىم، ھازىر مېنىڭكى ئىش ئورنۇم يۆتكىلىپ كەتتى، مەسىلەن. مەۋەدىن قەيسەرىدە بۇرۇن ئىستانبۇلدا ئىشلەيتتىم، ھازىر قەيسەرىدە بىر ئىشىم چىقىپ قالدى، ياخشى ئىش. شۇ يەرگە كەتمەكچى دېسە، بىزنىڭ ھەنەفىي مەزھەپنىڭكى پىرىنسىپ بويىچە بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق ئىش ئورنى يۆتكىلىپ كېتىپ، مەسىلەن، بىر نېمە بولسا، ئىجارە كېلىشىمنى بۇزۇش ھەققى بار. ئالغۇچىنىڭكى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم مەن ئاۋە كەتمەكچى دەپ ئىجارە تۈزۈمى، كېلىشىمنى، 1 يىللىق ئىجارىنى كېلىشىم تۈزگەن ئەمەسما؟ بۇنى بۇزۇپ كەتسە، ئۆينىڭ ئىگىسىنىڭكى، ياق، سەن 2 ئايلىق ئىجارىنى بېرىسەن. مەسىلەن، ھازىرغۇ ھېچ كىشى مۇنداق دېمەيدىغۇ. ئەگەر باھا مۇقىم بولاپ ياكى ئوبدانراق پۇلغا بەرگەن بولسا، ئۆينىڭ ئىگىسى ئۇنىماسلىقى مۇمكىن. 1 يىللىق دېيىشكەنتۇق ئەمەسمۇ بىز، قالغان پۇلنى بېرىسەن، ئاندىن چىقىسەن دەپ. لېكىن بۈگۈنكى شارائىت ئاستىدا ھەر قانداق ئادەم ئۆيدىن چىقىپ كېتەي دېسە، ئۆينىڭ ئىگىسىنىڭ 90 پىرسەنتى ئۇنى خوش بولاپ، ۋاي چىقىپ كەتسىلە دەيدۇ ئەمدى. چوقۇم بۇ ئادەمچۇ دېسە، ئاشۇنداق 2-3 ئاي قالغان ۋاقىتتا ئۆينىڭ ئىگىسىگە دەپ قوياپ، مەن بۇنىڭدىن كېيىن ئۆيدە ئىجارىدە ئولتۇرمايمەن دەپ كېتىش بۇ ئادەمنىڭ ھەققى. خوش. كەتسە بولىدۇ. ياكى قارشى تەرەپ ئۇنى قوبۇل قىلىش قارشى تەرەپ، قارشى تەرەپ شەرىئەتتە ھەنەفىي مەزھەپ بويىچە قارشى تەرەپ ئاشۇنداق بولۇپ قالسا، يەنى ئۇ ئادەمنىڭكى مەۋەدە ئىشلەيتتى. ئىجارە ئالغۇچىغا بىر زۆرۈرىيەت ئاشۇنداق زۆرۈرىيەت تۇغۇلدى. مەسىلەن، باشقا يەردىن ئىش چىقتى. مەۋەدە بىر زاۋۇتتا ئىشلەيتتى، ئۇ زاۋۇت، مەسىلەن، ئىشتىن توختاپ كەتتى. ئەمەلدىن قالدى. يا بىر دۇكان ئاچتى، ئۇ دۇكىنى كۆيۈپ كەتتى، يا مالى بولمىدى، مەسىلەن. مۇشۇنداق زادى ئېتىبارغا ئالغىلى بولىدىغان بىر سەۋەب بولسا، بىر سەۋەب بولسا، ئۆزرىسى قوبۇل قىلىنىدۇ ئەمدى. خوش. مەيلى ئۆي ئىگىسىنىڭكى ياكى قارشى تەرەپنىڭكى. لېكىن بۇ قارشى تەرەپنىڭ ئۇنى قوبۇل قىلىشى لازىم ئەمدى. خوش. ھەنەفىي مەزھەپتە قازىنىڭ ئالدىغا بارسا قوبۇل قىلىدۇ مەلۇم شەرتلەرنى. ئاشۇنداق ئۆزرىلەرنى. لېكىن جۇمھۇرنىڭ مەزھىپىچۇ دېسە، قالغان مەزھەپلەردە، ھەنەفىي مەزھەپ بىراز ھېلىقى كېڭەيتكەن، ئۆزرىنى كېڭەيتكەن. لېكىن قالغان مەزھەپلەردىچۇ دېسە، 1 يىل دېيىشكەن بولسا، 1 يىل بۇ ئادەم ئولتۇرۇش لازىم. ئۇندا مېنىڭ ئىشىم چىقىپ قالدى دەپ باشقا يەرگە كەتسە، ئۆينىڭ ئىگىسى رازى بولسا مەيلى. ئەگەر رازى بولمىسىچۇ، بۇ كېلىشىمگە خىلاپلىق قىلغان بولىدۇ. ئەگەر ئىجارىنى تەلەپ قىلسا ئۆينىڭ ئىگىسى، بېرىش كېرەك. بېرىش كېرەك دەيدۇ ئەمدى. خوش. شۇنىڭ ئۈچۈن ما شارائىت ئاستىدىچۇ دېسە، بۈگۈنكى شارائىت ئاستىدا ئۆيدىن چىقىپ بېرەي دېسە، ياق دەپ تۇرۇۋالىدىغان ئادەم يوق. ئاساسىي جەھەتتىن ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئاشۇنداق دەپ قويۇپ چىقىش لازىم. ياكى بولمىسا، ئۆينىڭ ئىگىسى، مېنىڭ 3 ئايلىق ۋاقتىم بار. يەنى، 3 ئايلىق ۋاقتىم بار ما ئۆيدە ئولتۇراشقا، يا 4 ئايلىق ۋاقتىم بار. مەن بىر يېقىنىمنى، يا ما دوستۇمنى، ياكى ما ئاغىنەمنى مۇشۇ ئۆيدە 4 ئاي ئولتۇراپ تۇرىدۇ. بۇ يەردىكى ئىنچىكە مەسىلە شۇ. ئۇنى بىرىنچى، ئەگەر مەسىلەن، ياكى نېمىگە دەش كېرەك، ئۆي ئىگىسىگە. ئۆي ئىگىسىگە. مەن بۇ يەردىن كۆچۈپ كېتىمەن دەپ. ياكى ئەگەر ئۇنداق قىلماي بولسا، باشقا بىر كىمنى ئەكەپ قويسىمۇ، ئۇنىمۇ دېيىش كېرەك. ئۇنى دەپ قويۇش كېرەك، ئۆينىڭ ئىگىسىگە. ئەگەر دېمەي قىلسا، بۇ دۇرۇسلامدا بولمامدۇ، مۇشۇنى نېمە قىلساق. بۇ دېمىسە توغرا بولمايدۇ. توغرا بولمايدۇ. توغرا بولمايدۇ. چوقۇم ئۆينىڭ ئىگىسىنىڭكى كىمگە بەرگەنلىكىدىن خەۋىرى بولۇش لازىم. يۇقىرىدىكى ئەقدىدە ئىككى تەرەپ مەلۇم بولغاندىكىن. بۇ ئۆيدىمۇ ئاز كۆرەلدى، لېكىن ماشىنىدا جىق كۆرەلدى بۇ مەسىلە. مەسىلەن، ماشىنىدا مەن بىر ماشىنىنى ئىجارە ئېلىپ، باشقا بىر ئادەمگە ئىجارە بېرىپ، ئۇ باشقا بىر ئادەم ئۈچىنچى بىر ئادەمگە ئىجارە بېرىپ، ئاندىن ئۇ ئۈچىنچى ئادەمنىڭ يا تۆتىنچى ئادەمنىڭ قولىدا چاتاق چىقىپ، ماشىنا بۇزۇلۇپ قالدى، بىر ئىش بولدى. شۇنىڭ بىلەن ئاندىن ئارىلىقتا ھېلىقى بىر ماشىنىنىڭكى، مەسىلەن، مەسىلىسىگە ئۈچ-تۆت ئادەم چېتىلىپ قالغان ماندا بىر ۋەزىيەتلەر يۈز بەردى. بۇنداق ئىشلار يۈز بېرىپ، مۇسۇلمانلار ئوتتۇرىسىدا ھېلىقى تالاش-تارتىش بولاپ، زىياننى كىم ئۆز ئۈستىگە ئالىدۇ دېگەن ماندا تالاش-تارتىشلار كېلىپ چىقماسلىقى ئۈچۈنچۇ دېسە، چوقۇم بۇ مەسىلىلەر ئېنىق بولۇش لازىم. خوش، ئاللا رازى بولسۇن. ئەمدى يۇقىرىقى سوئالنىڭ ئىككىنچى قىسمىغا كەلسەك، بىزدە كۆرۈلگەن يەنە بىر مەسىلە، بۇ ھازىر ئەمدى كۆپ كۆرۈلۈۋاتقان جەڭگى-جېدەلنىڭكى چىقىشىغا ئەڭ تۈرتكىلىك ھالدا رول ئوينىغان مەسىلە. مەن سىلدىن بىر ئۆي ئىجارە ئالدىم. ئۇ ئۆينىڭ ئىجارىسى 6-ئايدا توشتى، 2023. سىلەر ماڭا دېدىكى، 4-ئايدا ئەمىسە ئۆي ماڭا لازىم، قوپاپ بېرىلا. ياكى بولمايدۇ، ئۆينىڭ ئىجارىسىنى مەن ئۆستۈرىمەن. 5000 لىرا بولسا، ھازىر بازار باھاسىدا 8000 لىرا، 10000 لىراغا چىقتى. قوپاپ بېرىسىز دېدىلەر. ئەمما مەن ئۇنى قوبۇل قىلمىدىم. ئۆينىڭكى ئىجارىسىنى سىلىنىڭ 8000 لىراغا چىقىرىشىغىمۇ مەن ئۇنى قوبۇل قىلمىدىم. كۆچۈرۈپمۇ بەرمىدىم. يەنى ئۇندىن كېيىن بۇ ئىش جېدەلگە ئايلاندى ئەمدى. بۇ يەردە مەسىلەن، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ھازىرقى نېمىشقا مۇنداق قىلسا دېسە، تۈركىيەدە قانۇن ئۆي ئىگىسى تەرەپتە، ئىجارە ئالغان كىشى تەرەپتە تۇرىدىكەن. ئۆي ئىگىسى شىكايەت قىلسا قوپۇرالمايدىكەن. ئانا، ئۇنداق بولغاندىكىن مەن ئولتۇردۇم دەيدىغان ياكى ھەقىقىي مۇنداق قەتئىي قىلىپ ئۆي ئىزدەپ چىقىشقىمۇ تىرىشماي، ئۆي تاپالمىدىم ئەينا دەپ ئولتۇرغان. ئاي ئۆتەپ، ھازىرقى 9-، 10-ئايغا كەپ قالدى. بىز ئىتتىپاقلاشقان كىرا 5000 لىرا. يا سىلەر ئۇنىڭغا مەن دېگەن تەلەپكە 8000 لىرادىن كىرانى بەرمىلە ياكى چىقىپ بەرمىلە. مۇشۇ يەردە ئەمدى تۈركىيەنىڭكى مۇشۇ ئۆي ئىجارىسىدە بار بوشلۇقتىن پايدىلىنىپ، ئۆي ئىگىسىنىڭكى ھەققىگە كىرىدىغان ئىش يۈز بېرىۋاتىدۇ. بۇ ئەمدى، مەسىلەن، بىر مۇسۇلمان ئادەم مۇشۇ تۈركىيە قانۇنىدىن پايدىلىنىپ، يەنە بىر ئادەمنىڭكى ئۆي ئىگىسىنىڭكى ئەمدى مۇشۇنداق ھەققىگە كىرسە ياكى ھەققىگە كىرگەنلىك بولامدۇ، بولمامدۇ؟ ئۇنى پەتىۋا قىلىدىغان، ھۆكۈم قىلىدىغان ئادەم سىلەر ئەمدى. ئانا، شۇنىڭ ئانداق قىلىشى توغرىمۇ، مەسىلەن؟ ئىجارە توشقان چېغىسىدا مەن سىلىنىڭكى 8000 لىراغا چىقىرىشقىمۇ ئۇنىمىدىم، ئۆيدىنمۇ چىقمىدىم، ئولتۇرۇۋالدىم، چىقمايمەن، قانداق قىلاتتىڭ؟ ئۆستۈرەلمەيسە، ئۆستۈرسەڭ 1500 لىرا ئۆستۈرسە ھۆكۈمەت بەلگىلەپ بەرگەن بويىچە دەپ تۇرۇۋالسا، بۇنىڭكى شەرىئەتتىكى ھۆكمى نېمە؟ بۇ مۇھىم بىر مەسىلە ئەمدى. بىرىنچى بولۇپ، ئەمدى بىز يۇقىرىدىمۇ بىر قۇرا قىسقىغىنە توختىلىپ ئۆتتۇق. بۇ ئۆي مەسىلىسى، مۇئامىلە مەسىلىسى، مەيلى ئېلىم-سېتىم، مەيلى بۇ ئىجارە ئېلىش مەسىلىلىرى چوقۇم ئىككى تەرەپنىڭ رازىلىقى بىلەن بولۇشى لازىم. شەرىئەتنىڭكى ئەڭ مۇھىم قويىدىغان شەرتى ئىككى تەرەپ رازى بولغان بولۇشى لازىم دېيىشكەن گەپكە. ئىككىنچى بولۇپ، ئىككى تەرەپ نېمىگە بىرلىككە كەلگەن بولسا، بۇ شۇ بىرلىككە كەلگەن سۆزىدە تۇرۇش لازىم. يەنى 1 يىللىق دەپ ئىجارە بەردى بىر ئادەم. مۇشۇ ئاساستا كېلىشىم تۈزدى. ئۇنىڭدىن كېيىن 1 يىلغىچىلىك باھا قانداق بولۇپ كېتىشىدىن قەتئىينەزەر، ئۆينىڭ ئىگىسى بۇنىڭغا چىدىش لازىم. ئۇنى، ئۇ مەسىلىنى دەپ بولدۇق. ئۇنىڭ، يەنى بەك نېمە دېمىدۇق ئۇنىمۇ. يەنى بىزدە ئىككى خىل ئىش كۆرۈلدى. بەزى ئۆينىڭ ئىگىلىرى ئاشۇنداق 6-7 ئاي بولغان ۋاقىتتا بازار ئۆسۈپ كەتتى دەپ، بەزىسى ھەتتا يالغان گەپ قىلىپ، ئۆي ماڭا لازىم بولۇپ قالدى دەپ، ياۋاشراق ئادەملەرنى تاپسا، بۇنى ئۆيدىن كۆچۈرۈۋېتىپ، ئۆيدىن چىقىرىۋېتىپلا ئاندىن ئۇنى ئىجارە بەرگەن ئادەملەر بولدى. بىر قىسىم. ئاندىن يەنە بىر قىسىم ئادەملەر بولدى، ئۆيدە ئىجارە ئولتۇرغانلار، بۇلار ۋاقتى توشسىمۇ، 1 يىل ۋاقتى ئۆتۈپ كەتسىمۇ، مەسىلەن، كېلىشىمنىڭ مۇددىتى توشتى. بۇنداق توشقان بولسىمۇ، ئۇنىماي، مېنى چىقىرالمايسەن، قانداق قىلدىڭ؟ ئۆلتۈرسەڭ ئۆلتۈر مانا مېنى. سومكاڭنى، يوتقان كۆرپەمنى ئاتساڭ ئات دەپ ماندا تۇرغانلىرىمۇ بار. ئىككىلى تەرەپنىڭ ئىشى خاتا. ئۆي ئىگىسىنىڭمۇ مۇددەت توشۇشتىن بۇرۇن يا ئۆينى بىكارلاپ بېرىسەن دەپ يالغان گەپ قىلىپ، يا تەھدىت سېلىپ، ئۆيدىن قوغلىشى خاتا. ئىجارە ئالغان ئادەمنىڭمۇ مۇددەت توشقاندىن كېيىنچۇ دېسە، ئاشۇ قانداق قىلساڭ مانا مەن، ئۆلتۈرسەڭ ئۆلىمەن، ياكى سېنى ئۆلتۈرىمەن، مەسىلەن، ئۆيدىن چىقمايمۇ قانداق قىلدىڭ دەپ تۇرۇۋېلىشى، بۇ ھېلىقى قاراقچىلىق، بۇلاڭچىلىق ئەمدى بۇ، مۇنداقچە ئېيتقاندا. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا يحل مال امرئ إلا بطيب من نفسه. يەنى بىر ئادەمنىڭ مېلى باشقا بىر ئادەمگە شۇ ئادەم رازى بولاپ بەرسە ھالال بولىدۇ ئەمدى. شۇ ئادەم رازى بولاپ، تامام، مانا ئىشلەتسىلە دېسە، ھالال بولىدۇ. ئۇنى قايسى شەكىلدە، رازى بولمىغان شەكىلدە ئېلىۋالسا، مەيلى بۇ ئېلىۋېلىش تەھدىت سېلىپ ئېلىۋالسۇن، ياكى قانۇننىڭ يوچۇقىدىن پايدىلىنىپ ئېلىۋالسۇن، قايسى شەكىلدە ئېلىۋالسا، مۇمكىن بۇ دۇنيادا ئېلىۋېلىشى مۇمكىن. ئۆينىڭ ئىگىسى، مال ئىگىسى ھېچنېمە قىلالماسلىقى مۇمكىن. بۇ لېكىن بىر مۆمىن مۇسۇلمانغا ياراشمايدىغان ئىش ئەمدى بۇ. مۆمىن مۇسۇلمانغا ياراشمايدىغان ئىش. شۇنىڭ ئۈچۈن بۇنداق مەسىلىلەردە چوقۇم مۇسۇلمان ئىككىلى تەرەپ، ئۆينىڭ ئىگىسىمۇ ئۆزىنىڭكى، ساھىبىنىڭكى، قېرىندىشىنىڭ ئۆيدە ئىجارىدە ئولتۇرۇۋاتقان ئادەمنىڭكى ھالىغىمۇ بېقىش لازىم بىر ئاز. ئۆيدە ئولتۇرغان ئىجارىكەشمۇچۇ دېسە، بازارنىڭ ئەھۋالىغىمۇ بېقىش لازىم ئەمدى. ئۆزى مەسىلەن، 3 يىلنىڭ ئالدىدا 3000 لىراغا، 2000 لىراغا ئالغان ئۆي بولسا، بۈگۈنكى كۈندىمۇ يەنە ئوخشاش پۇل بېرىمەن دەپ تۇرۇۋېلىشى، ياكى بولمىسا، قانۇننىڭ ئالدىغا بارساق، مانا، قانۇن بىزنىڭ مەنپەئەتىمىز ئۈچۈنكەن دەپ، بۇ ھېچقانداق مەسىلىدە بۇ قانۇننى ئېتىراپ قىلمايدىغان، بۇنى تونۇمايدىغان ئادەملەرنىڭكى بۈگۈنكى كۈندە شۇ ئۆي مەسىلىسىدە ھەمدە بۇ ھېلىقى گۆش نېمىگە ياققاندەك دەيدىغان بىر ھېلىقى ھارام بولۇپ قالغان تۇغان قويغا پىچاق يېقىپتۇ دېگەندەك، ھېلىقى مانىڭغا تايىنىپلام مانداق قىلىۋېلىشنىڭ ئۆزى تامام ما دۇنيادىغۇ كېتە. لېكىن ئاخىرەت بار يا بۇ مۆمىنگە نىسبەتەن ئەمدى. يېقىندا مەن بىر مەسىلىگە ئارىلىشىپ قالدىم، تام مۇشۇ ئىش ئەمدى. بىر ئادەم بىر تۈركتىن دۇكان ئىجارە ئەپتۇ. ئۇ 8-ئايدا، مۇشۇ 10-ئايدا توشالىغان ئەمدى، 10-ئاينىڭ بېشىدا. ئۇ تۈرك كېلىپ، ئەمىسە ما دۇكاننىڭ ئىجارىسىنى ئۆستۈرمە. مەن سەن بىلەن دېيىشىشتىن بۇرۇن سەن بازار باھاسىغا قاراپ باققىن، دەپتۇ. تامام دەپ، 5000 لىرالىق دۇكانكەن. كېلىپ، 4000 لىرالىق دۇكان. نەچچە پۇل بېرىسە دەپكەن، 5500 لىرا بېرەي دەپ. 5500 لىرا دېگەندىن كېيىن، ئۇ ئۆتكەن يىلى 4000تى بۇ. ھازىر ئۇ 5500 لىراغا بۇ دۇكاننى بەرمەيدۇ. بۇنى ئۆستۈرمە. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۆستۈرسەڭ، ئۆزۈڭ چاغلاپ ئۆستۈرەلمەيسەن، بۇ يەردە قانۇن بار دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئىككىسى ھازىر مەھكىمىلىك بولماقچى ئەمدى. مەن ئارىلىشىپ، بۇنداق قىلمىسىلا، بۇ ئىش بولمايدۇ، دېسەم، مېنىڭكى ئارىلىشىشىمنى خالىمىدى. شۇنىڭ بىلەن قانداق قىلساڭلا قىلما دەپ، تۈرك ئىككىسى نېمە قىلدىم، ئۇ تۈرك بۇنى ھازىر مەھكىمىگە چىقىرىمەن، بۇ سىزنىڭكىلا مۇنداقمۇ، مېنىڭ دۇكىنىمغا كىرىپ بۇ ئەمدى مۇشۇ ئەمدى بۇ يەردە شۇ، ئۇ ئادەم ھېلىقى بىلمەيمىز ئەمدى، ھېلىقى. بۇندا بىر قىسىم، بۇندا ئادەمنىڭ بىر قىسمى قارشى تەرەپنى مۇسۇلمان دەپ قارىماي، شۇنىڭ بۇنىڭ مېلىنى قانداق قىلىپ ئېلىۋالسام مەيلى دەيدىغان ئىدىيەدىكى ئادەملەر قىلىۋاتقان ئىش بۇ بىرسى. مەيلى دۇكاننىڭ ئىگىسى يا ئۆينىڭ ئىگىسىنى، بۇ مۇسۇلمان ئەمەس، بۇ مۇرتەت يا ئۇ بۇ دەپ ئېتىقاد قىلىدۇ ئۆزىنىڭ قەلبىدە، ئىچىدە. شۇنىڭ بىلەن بۇنىڭ مال-مۈلكىنى قانداق قىلىپ ئېلىۋالسام مەيلى دېگەن شەكىلدە قىلىۋاتقانلار بولۇشى مۇمكىن. يەنە بىر قىسمى ھېلىقى مۇشۇ يەردە قانۇن مۇشۇنداق ئىكەنغۇ دەپ، شۇنىڭ بىلەن بىز مۇشۇ يەردە ياشاۋاتقاندىن كېيىن، مۇشۇ قانۇن بىلەن ماڭىمىز دەپ ھېلىقى ماندا يەرگە كەلگەن ۋاقىتتا بەك قانۇنچى بولۇپ كېتىپ، شۇنىڭ بىلەن ئاندىن مەھكىمىگە ھېچ بولمىدى دېگەندە مەھكىمىدىن چىقىرىشقا 1 يىل، 2 يىل ۋاقىت كېتىدىكەن ئەمدى. ئاشۇنداق ۋاقىت كەتكەندىن كېيىن شۇ ۋاقىتقىچە بولسا مەن ئاشۇنداق ئولتۇرىمەنغۇ دەپ مۇشۇنداق قىلىۋاتقان ئىش. شۇنىڭ ئۈچۈن، يەنى قېرىنداشلىرىمىزغا تەۋسىيە، مەيلى ئۆينىڭ ئىگىلىرى بولسۇن، مەيلى ئىجارە ئالغانلار بولسۇن، ما دۇنيادا بىز سىناق ئۈچۈن كەلدۇق. ليبلوكم أيكم أحسن عملا. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆلەم بىلەن ھاياتلىقنى ياراتتى. بىزنى سىناش ئۈچۈن ئەمدى. قايسىمىز توغرا يولدا مېڭىپ، ھاياتلىقنى ئۆتكۈزۈپ، ئىمان بىلەن ما دۇنيادىن كېتىمىز. قايسىمىز ئاشۇنداق مەلۇم مەنپەئەتنى دەپ ئىماننى تېگىشىۋېتىمىز. يەنى بۇ بىر سىناق دۇنياسى. ما دۇنيادا بىر ئادەم يا قانۇنغا تايىنىپ، يا ئۆزىنىڭ كۈچىگە تايىنىپ، يا لۈكچەكلىكىگە تايىنىپ، قارشى تەرەپكە زۇلۇم قىلىپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، باشقىلارنىڭ ھەققىنى يېيىۋېلىشى مۇمكىن. لېكىن بۇ باشقىلارنىڭ ھەققىنى يېيىۋېلىش مەسىلىسى، ھەتتا بۇ شېھىت بولاپ ئۆلسىمۇ باشقىلارنىڭ ھەققىنى يېيىۋالغان ئادەم، قارشى تەرەپ رازى بولمىسا، قىيامەت كۈنى بۇنىڭ ھېسابىنى بېرىدىغان ئىش ئەمدى بۇ. ئۇ قارشى تەرەپنىڭكى تەقۋالىقى، لەقۋالىقى، ياخشى مۇسۇلمان ئەمەسلىكى، ئۇ بىزنى ئىلگىلەندۈرمەيدۇ، شۇنداقمۇ؟ مۇناسىۋىتى يوق. ئۇ ھەق، ھەق يەنى. ھەق، ھەق. تەقۋادار مۇسۇلماننىڭمۇ ھەققى ھەق، كاپىرنىڭمۇ ھەققىمۇ ھەق. مەسىلەن، پەيغەمبىرىمىزنىڭ، مەسىلەن، ئاش ھىجرەتتىن بۇرۇن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنى قوياپ قوياپ، مەككىلىكلەر كىم ئۇ؟ ھەممىسى مۇشرىك. پەيغەمبىرىمىزنى ئۆلتۈرىمىز دەۋاتقان خەق. ئاشۇنداق تۇرسا، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنى قوياپ قوياپ، سەن بىر مۇنچە ئامانەتنى، ئاشۇنداق تۇرۇپ، مەككىلىكلەر قانداق قىلدى؟ ما بەك ئىشەنچلىك، بىزنىڭ مېلىمىزنى ساقلاپ بېرىدۇ دەپ، رەسۇلۇللانىڭ يېنىدا ئامانەتنى قوياپ قويدى، ئالتۇن كۈمۈشلىرىنى، پۇلىنى. ما پۇلنى ئىگىسىگە تەگكۈزسەن دەپ قويۇپ، مەككىدىن ھىجرەت قىلىپ كېتىگلىك. يەنى، ئاي، مۇشرىكلىكى ئېنىق شۇنىڭكى، رەسۇلۇللا بىلەن ئۇرۇشۇۋاتقانلىقى ئېنىق. ئاشۇنداق بولسىمۇ، لېكىن ئامانەتنىچۇ؟ ئامانەتنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رەزىياللاھۇ ئەنھۇغا تاپشۇرۇپ، سەن ما پۇلنى شۇ پالانى پالانىغا تەگكۈزسەن دەپ ئايدا كەتكەن. بۇ دىن، ما بىزنىڭ دىنىمىز خائىنلارنى قەتئىي ياخشى كۆرمەيدۇ. ئامانەتنى ھەر قانداق شارائىت ئاستىدىچۇ مۇستەھكەم تۇتۇشقا بۇيرۇيدىغان دىن ماۋۇ. شۇنىڭ ئۈچۈن ما مەسىلىلەردە ھەتتا مەن بىزنىڭ فەقىھلىرىمىزنىڭ نەقەدەر ئادالەتنى تۇتقانلىقىنى كۆرۈپ مەن بەك ھەيران قالدىم ئەمدى. بىر ھۆكۈمنى دەپ قوياي مۇشۇ يەردە. ھەربىي دەيدۇ. يەنى مۇسۇلمان بىلەن كاپىر ئىككى تەرەپ ئۇرۇشۇۋاتقان بىر شارائىت بار. خوش. ئادەتتە، ھېلىقى ئۇرۇشۇۋاتقان كاپىر بىلەن نورمال تىجارەت قىلىش ئىسلامدا دۇرۇس. يەنى نورمال تىجارەت قىلىش، ھېلىقى دۇرۇس كاپىر بىلەن تىجارەت قىلىش. مەسىلەن، بىر يۇرتتا كاپىرلار بىلەن مۇسۇلمانلار ئۇرۇش ھالىتىدە. خوش. بىر مۇسۇلمان بېرىپ، ئۇ يەردە كاپىر بىلەن تىجارەت قىلدى. ئۇ يەردىكى بىر تىجارەتچى بىلەن، شىركەت بىلەن. خوش. تىجارەت قىلىپ، بۇ مۇسۇلماننىڭكى گەدىنىدە ئۇ كاپىردىن مال ئالدى، مەسىلەن، ئۇنىڭ پۇلىنى بەرمىدى. بىر كاپىردىن مال ئالدى. ئۇ مالنىڭ پۇلىنى، مەن سېتىپ كېيىن بېرىمەن دەپ، مالنىڭ پۇلىنى بەرمىدى. بەرمەي بۇ ئادەم ئۆزىنىڭ يۇرتىغا يېنىپ كەلدى مۇسۇلمان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئۇرۇش چىقتى دەيدۇ. ياكى ئىككى خەلق ئوتتۇرا، مۇسۇلمانلار بىلەن بۇ كاپىرلار ئوتتۇرىسىدا ئۇرۇش چىقتى. ئۇرۇش چىقىپ، ھېلىقى مالنىڭ ئىگىسى بولغان ماياندىكى مۇسۇلمان پۇل بېرىشكە تېگىشلىك ئادەممۇ بۇ كاپىرلار بىلەن، كاپىرنىڭ قوشۇنى بىلەن بىرگە مۇسۇلمانلار بىلەن ئۇرۇشقا كەلدى. خوش. بۇ يەردە ئۇرۇشتى ئىككى سەپ. ئىككى تەرەپ بولاپ ئۇرۇشتى. شۇنىڭ بىلەن ما پۇلنى بەرمەكچى بولغان قەرزدار ئادەم ئا كاپىرنى ئۆلتۈرۈۋەتتى ئۇرۇشتا. ئۇرۇش مەيدانىدا بىر جايغا كېلىپ قېلىپ. ئۆلتۈرۈۋەتكەن بولسا، بۇنىڭكى بەرمەكچى بولغان پۇلنى غەنىيمەت دەپ ئېتىبارغا ئېلىپ، بەرمىسە بولامدۇ يا قانداق قىلىش كېرەك؟ دېسە، ئالىملىرىمىز ئاشۇنىڭ ۋارىسلىرىغا ئا پۇلنى بېرىدۇ. ئۇ غەنىيمەت ئەمەس ئۇ. خوش. چۈنكى ئۇ پۇلنىڭ بۇ ئادەمگە ئۆتەپ قېلىشى ۋاقتى. ئىككىسىگە بىز ھېلىقى ئىشىنىپ، بىرسى بىرسىگە ئىشىنىپ، ئا كاپىرمۇ ما مۇسۇلمانغا ئىشىنىپ، ما مۇسۇلمان خىيانەت قىلمايدۇ دەپ، نېسىگە بەرگەن. ما مۇسۇلمانمۇ ئۇ پۇلنى مەن قايتۇرىمەن دېگەن مەقسەتتە تىجارەت قىلغان. بۇ تىجارەت قىلغان بۇ ھۆكۈم ئۇرۇش مەيدانىدا ئۇرۇشۇپ قېلىش بىلەنچۇ دېسە، غەنىيمەتكە ئايلىنىپ قالمايدۇ. غەنىيمەت دېگەن نېمە دېسە، ئىككى تەرەپ ئۇنداق بىر مۇناسىۋەت يوق، ئۇرۇشقا چىقتى. زادى كاپىرمۇ مەن مۇسۇلماننى ئۆلتۈرسەم ئۇنىڭ مېلىنى ئالىمەن دەپ چىقىدۇ. ما مۇسۇلمانمىچۇ؟ مەن ئۆلتۈرسەم بۇنىڭ مېلىنى ئالىمەن دەپ چىقىدۇ ئىككىلىسى. بىرسى بىرسىنىڭ مېلىنى ئېلىشى ئېنىق. كىمنى كىم يېڭسا، يېڭىلغان تەرەپنىڭكىنى ئالىدۇ. بۇنداق شارائىت ئاستىدا تەبىئىي ئالغاندىن كېيىن ئۇ غەنىيمەت بولىدۇ. ئاشۇ ئۇرۇش مەيدانىدا ئالغان نەرسىسى. لېكىن باشتا ئەمىن ۋاقىتتا ياكى ئۇرۇش يوق ۋاقىتتا ئىككى تەرەپ بىرسى بىرسىگە ئىشىنىپ، تىجارەت قىلىپ، بىرسى بىرسىگە پۇل قالغان بولسىچۇ دېسە، بۇنى ئۆلۈپ كەتكەن بولسا، ۋارىسلىرىغا قايتۇرۇش لازىم. چۈنكى بۇ خىيانەت. ئانداق قىلىپ ئېلىۋېلىشنىڭ ئۆزى بۇ خىيانەت دەپ، قۇرئانى كەرىمدىكى «إن الله لا يحب الخائنين» دېگەن مۇشۇ ئايەتنى دەلىل كەلتۈرۈپ تۇرۇپ، بۇرۇنقى ئالىملىرىمىز مۇشۇ ھۆكۈمنى بايان قىپتىكەن. مەن ئاجايىپ تەسىرلەندىم بۇنىڭدىن. بۇ دىننىڭ نەقەدەر ئادالەت، نەقەدەر ئىنساپ، نەقەدەر گۈزەل بىر دىن ئىكەنلىكىنى ئىنسان تېخىمۇ تونۇيدىكەن ئەمدى شۇنداق مەزمۇنلارنى كۆرگەن ۋاقىتتا. ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ گۈزەل ئەخلاقلىق مۇسۇلمانلاردىن بولۇشقا نېسىپ قىلسۇن. بۇ يەردە ئەمدى خۇلاسە قىلساق شۇ، يەنى سايقىدەك شارائىتتا شۇ ئۆينىڭكى ۋاقتى توشتى. ئەگەر ئۇنىڭغا ئۆي ئىگىسى رازى بولماي ئولتۇرۇۋالساق، ئۇ بىزگە دۇرۇس ئەمەسلىكى، ھەققە كىرگەنلىكىمىز ئېنىق ئۇ. بولدۇقى ئېنىق. بۇنىڭدا ئەمدى تەبىئىي بىر گەپنى قوشۇپ قويساق مۇشۇ يەردە. ھېلىقى ئۆي ئىگىلىرىمۇ نەچچە يىلنى ياقى ئولتۇراۋاتقان ئادەمگە يېڭىدىن بىر ئىجارە بېرىدىغان ئادەمگە قىلغان مۇئامىلىنى قىلماسلىق كېرەك ئەمدى. خوش. يېڭىدىن، مەسىلەن، ئىجارە بەرسە 10 مىڭ لىراغا ئالىدۇ. 10 مىڭ لىراغا ئالىدىغان بولسا، 2-3 يىلنى ياقى ئولتۇراپ كەلگەن ئادەمگە ئازراق بىر رىئايە قىلىپ، ئازراق باھا، بازار باھاسىدىن سەل ئازراق ئەگەر ئاينىدا ئۇ ئادەم رىئايە قىلىدىغان ئادەم ئەمەسكەن، يا مەن رىئايە قىلمايمەن دېسە، ئۇ ئۆزىنىڭ ھەققىمۇ ياكى رىئايە قىلمىدىڭ دەپ بىز ئولتۇرۇۋالساق بولامدۇ؟ يا، ئۆزىنىڭ ھەققى ئۇ. يەنى رىئايە قىلمىسا، ياق، مەن ھەققىم، سەن نەچچە يىلنى ياق مۇنداق ئەرزان ئولتۇردۇڭ، پايدىلاندىڭ، ئەمدى مەن بازار باھاسىدا بېرىمەن دېسە، ئۇ ئۆزىنىڭ ھەققى. ئۇنىڭغا بىز ياق، ئۇنداق قىلالمايسەن، دۆلەت بار دەپ تۇرۇۋالساق بولمايدۇ. تۇرۇۋالساق بولمايدۇ. چوقۇم بۇنى خۇسۇسەن ئىككىلى تەرەپ ئۇيغۇر، مۇسۇلمان بولسا، بۇنى بىر كېلىشىش لازىم ئەمدى. خوش. بۇنى بىر كېلىشىپ، ئىككى تەرەپ بىر ئوتتۇرىدىن بىر چارە تېپىپ، ئىككىلى تەرەپ رازى بولۇپ ئىش قىلىش لازىم. مەن ئاشۇ مەسىلىدە تۈركلەر ئۇيغۇرنى بىر يەرگە ئەكېلەي دېسەم، بىزنىڭ ئۇيغۇر ئۇنىمىدى. ئاللا ھىدايەت قىلسۇن ھەممىمىزگە. ھەر ھالدا. ئاللا رازى بولسۇن. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۇنىڭ بىلەن بۈگۈنكى سوئال ۋە جاۋاب ناملىق پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، باشقا پروگراممىلاردا كۆرۈشۈش ئۈمىدى بىلەن ھەممىڭلارنى جانابى ئاللا تائالاغا تاپشۇردۇق. خەير خوش، ئامان بولۇڭلار. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.